سڀ دلاسا ڏين ٿا پر توسان ملائي ڪوئي نه ٿو. او ڪهڙي حال ۾ تون آهين، مون کي ٻڌائي ڪوئي نه ٿو. هو ڪن واعدو ٿا سڀ وسري ويو. ايڏو شام کان وٺي هن گاني کي هن کي مون مان چيو اڄ ٻڌائيندم توهان کي پر وسري ويو. خير جي السلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان ۽ نوان تجربا ڪرڻ وري نعيم رند صاحب پاڻ ڪيمرا تي اچي چڪو آهي ۽ هوڏانهن عرفان عرفان لڳي ٿو تو واري نوڪري معنيٰ ائين ويل جي خوش آمديد ڀليڪار ڪيئن آهيو ٺيڪ ٺاڪ ڪيئن وقت گذريو صبح کان وٺي هن مهل تائين ڇا ڇا توهان ڪيو ۽ ڇو ڪيو ڇا جي لاء ڪيو ۽ هن وقت ڪو به ڏک نه ڪو به درد نه ڪا به تڪليف نه ڪي به سور نه ڪا به اليڪشن نه صرف ۽ صرف پنهنجا سور پنهنجي اندر جا سور اهي اورينداسين پاڻ هڪ ٻئي سان سو خير محبتون ورهائينداسين، پيار ورهائينداسين، خوشيون ورهائينداسين، خوشين جي احساس ۾ اوهان سڀني کي شامل رکنداسين، ڇو ته رات جو هي خوبصورت پهر آهي، هن رات جي پهر ۾ مان ڪوشش ڪندو آهيان ته جيڪي پيارا دل وارا هن محفل ۾ اچن اهي هميشه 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 ڪجهه نه ڪجهه هتان کنيو وڃن. سو لائيو ڪال جي ٿرو شامل ٿي سگهو ٿا، ميسيج ڪري سگهو ٿا، راجا ميمن جو پيج آهي، هميشه وانگر هن پروگرام جو جيڪو آغاز ٿيندو آهي اهو ٿيندو آهي ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان سو پيارو آواز پيارو انداز ۽ صوفي ڪلام اوهان سڀني جي نظر ٿو ڪيان هن ڪلام کان پوء راجا ميمڻ هوندو توهان هوندو توهان جون ڳالهيون توهان جون ڪچهريون ۽ ٻيو گهڻو ڪجهه. Enjoy this track. من ڪنت مولا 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 فهذا علي مولا فهذا علي مولا فهذا علي مولا فهذا علي مولا من ڪنت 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 مولا فهذا علي مولا مولا فهذا علي مولا مولا من ڪنت مولا من ڪنت مولا دل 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 دهلي دل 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 دهلي هم توم تا نا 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 تا نا نا ني هم توم تا نا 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 تا نا نا ني يا لالي يا لالي يا لا يا لالي يا لالي يا لالي يا لا يا لالي يا لا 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 يا لا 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 يا لا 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 لي يا لا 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 يا لا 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 يا لا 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 لي من ڪنت مولا من ڪنت مولا فهذا علي مولا مولا فهذا علي مولا. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار خوش هجو آباد هجو سدا سلامت هجو پنهنجن پيارن سان گڏ هجو ۽ اسپيشلي رات جي هن خوبصورت پهر ۾ مون سان گڏ هوندا ڪيو ۽ رات جي هن پهر ۾ ڪوشش ڪندا آهيون پاڻ ته ڪجهه نه ڪجهه اهڙيون ڳالهيون ڪجهه نه ڪجهه اهڙيون ڪچهريون جيڪي هن محفل ۾ ڪندا آهيون جن سان ڪنهن نه ڪنهن کي ٿورو گهڻو فائدو به ملي مطلب ٿورو دل کي تسلي ضرور ملي. ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي اسان جي زندگيء ۾ ڪافي اهڙا ماڻهو اچي ويندا آهن جن جي ڪري اسان جو کائڻ پيئڻ گهمڻ ڦرڻ اسان جي جيڪا پوري روز جي جيڪا روٽين آهي اها چينج ٿي ويندي آهي ان هڪڙي ماڻهو جي اچڻ سان ۽ سوچن ۾ دماغ ۾ ڳالهين ۾ ڪهاڻين ۾ اهو ئي ماڻهو هوندو آهي. پر هميشه مان اهو چوندو آهيان ته قدر انهن ماڻهن کي هوندو آهي جن وٽ چوندا آهن ته دل هوندي آهي. سو جيڪي بي دليا ماڻهو هوندا آهن، جيڪي بي قدرا ماڻهو هوندا آهن، اهي اوهان جو احساس ڪونه ڪندا آهن ۽ اهي اوهان ڪيترو به انهن سان انهن جي لاء سوچيو، ڪيترو به انهن جي لاء ڪجهه ڪيو، پر اهي توهان جا ڪڏهن به ڪونه ٿيندا آهن. سو ڪوشش ڪري پنهنجو پاڻ کي سڪسيس ڪيو، پنهنجو پاڻ کي ڪنهن اهڙي منزل تي پهچايو جو جتي هيء سڄي دنيا جيڪا آهي هي توهان جي پٺيان لڳي وڃي. سو مان ته اهو ئي چوندو آهيان ته رستا ته ڏاڍا زندگيء ۾ ملندا آهن پر انهن رستن ۾ ڪو اهو هوندو آهي ته ڪو اهڙو رستو هوندو آهي جيڪو ڏاڍو مشڪل هوندو آهي، ڪو اهڙو رستو هوندو آهي جيڪو صفا سولو هوندو آهي ۽ سولي رستي تي اسان هلندا آهيون. پر جيڪڏهن اسان مشڪل رستي تي هلون ۽ جيڪو آهي سو اسان کي اها سوچ هجي ته ڪاميابي ملندي يا نه ملندي ته مون کي لڳي ٿو ته ڪنفرم آهي ته توهان مشڪل رستي تي هلندو توهان کي ڪاميابي ملندي سولن رستن تي ڪڏهن به ڪاميابي نه ملندي آهي سو 02135122964 ٽيليفون نمبر ان نمبر کي ڪنهن ڊائل ڪيو جي السلام عليڪم هلو شاداب هلو السلام عليڪم ڪيئن آهيو ٺيڪ آهيو؟ آئون بلڪل ٺيڪ آهيان ڪير پيو ڳالهائي؟ مان ڳالهايان ٿي ڊفينس مان ڪراچيء مان ڊفينس مان ڳالهايان ٿي. ڪهڙا حال آهن امان خوش آهيو چاڪ چڱيون ڀليون؟ مان ٺيڪ آهيان بلڪل توهان جي دعائن سان سڀ توهان سان بلڪل توهان جون ڳالهيون ٻڌان پئي مون کي ڏاڍيون وڻيون اڄ دل سان ڳالهايو اٿو ڏاڍو سٺو ڳالهايو اٿو منهنجي دل خوش ٿي وئي ڏاڍي. ڇا ڪجي ڇا ڪجي اسان مڙئي دل خوش ٿي. مان پنهنجا تجربا شيئر ڪندو آهيان ماڻهن سان. ها ڏاڍو سٺو ڳالهايو ايڏو منهنجي وس ڄڻ اندرئون ڄڻ ڪا شئي وس ائين نڪري وئي. ڇا ڪجي ها اهو صحيح ڳالهايو ڏاڍو منهنجو عابده نالو آ. اڇا اڇا ٺيڪ آ ها ها مان توهان کي نالو ٻڌائي ڇڏيان وجهه توهان نه نه مهرباني ٿي ٿا وڃو. مهرباني مهرباني اڄ پهرين پهرين ڪال لڳي آهي توهان جي ها اها سدائين شڪايت رهي آهي. مان پهرين ئي الاهي ٽائيم کان لڳايان نه نه اڄ اڄ پروگرام جي شروعات اڄ ته مان پٽ سان ڳالهائي رهندس ويٺي پئي مان پٽ سان ڳالهائي رهندم. اڄ پروگرام جو آغاز ئي دعائن سان ٿيو آهي ته معنيٰ اڄ ته معنيٰ ڪمال ٿيڻ وارو آهي پوء. ها انشاء الله اهڙو ڪمال ٿيندو اسان سيد آهيون سيدن جي دعا هيئن لڳندي آ منٽ. الله سائين بس دعا ڪندا رهندا ڪيو دلين ۾ رکندا ڪيو بس اهي ئي ڪافي آ. دلين ۾ آهيو تڏهن ته ڪيون ٿا فون قرب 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 ٻيو حال احوال جو ڇا ٺيڪ چڱا ڀلا توهان به خوش هجو توهان سان ايترو ڳالهايو وڏي خوشي ٿي توهان جون ڳالهيون ٻڌيون وڏي خوشي ٿي توهان جي مهرباني توهان جي وڏي وڏي مهرباني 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 thank you thank you very much ۽ اسان سان گڏ هئي ادي عابده ۽ امڙ آ اسان جي لاء اسان جي لاء قابل عزت قابل احترام ڇو ته تمام سيد فيملي سان تعلق رکي ٿي تمام اسان جي پياري ڪالر آهي ۽ دعا ڏيندي آهي دل سان دعا ڏيندي آهي so thank you very much ۽ اها دعا به ڪير ڪير ڏيندو آهي حقيقت ٿو ٻڌايان نه ته هي دنيا ڏاڍي ساڙوٽي اٿو جناب ۽ هن دنيا ۾ جيڪڏهن توهان گهر ۾ ٽي ڀائر آهيو ته ٽي ڀائر هڪ ٻئي کان سڙندا آهن توهان ڏسندا آهيو جيڪو جيڪو سلسلو هوندو آهي ته اهو عجيب هڪڙو ٿي ويو آهي اسان جي زندگيء ۾ اسان جڏهن ننڍا هوندا هئاسين ته اسان ڏسندا هئاسين ته يار اسان جون پڦيون اسان جا چاچا سڀ جيڪي آهن سو هڪڙي ئي گهر ۾ رهندا هئاسين ٻار ٻچا ڪي مايون اتي ويٺيون هونديون هيون ڪنهن ڪنڊ تي ڪي اس تي ڪي ڪيئن ڪيئن مطلب هينئر مطلب ان جو ابتڙ ٿي ويو آهي جيڪڏهن هڪڙي گهر ۾ جيڪڏهن ٻه ڀائر آهن يا ٽي ڀائر آهن يا چار ڀائر آهن اهي الڳ الڳ ٿا رهن ۽ انهن جا ٻار وري انهن کان به الڳ الڳ ٿا رهن ته اسان پنهنجو پاڻ کي پري ڪري ڇڏيو آهي اسان پنهنجو پاڻ کي هڪڙو چوندا آهن ته هڪڙي اسان ايڊڪٽ ڪري ڇڏيو آهي عادت وجهي ڇڏي آهي اسان کي پنهنجي موبائل فون جي اسڪرين جي عجيب دنيا جي پنهنجا اسان کان پري ٿي ويا آهن. پنهنجن کان پري رهڻ ڏاڍو ڏکيو هوندو آهي پر پنهنجن جي جيڪا محبت آهي جن ماڻهن فيل نه ڪئي آهي انهن کي نه هوندي خبر ڇو ته اسان جي جيڪا نئين جنريشن ايندي انهن کي خبر ئي نه هوندي ته محبت پنهنجن ۾ ڇا هوندي آهي. اوائي وڏو ٿي ويو آهي هن کي الڳ هن کي الڳ هن کي الڳ ته هن اڳيان هلي آهستي آهستي هي سڀ شيون ختم ٿي وينديون. اسان جنهن دور مان گذريا آهيون يا جنهن دور مان مان گذريو آهيان پنهنجي بچپن جي ڳالهه ڪندم ته ان وقت ڏاڍي ڏاڍو مطلب نه گئس هوندي نه لائٽ هوندي پر معنيٰ مزو هوندو هيو سڪون هوندو هيو ڇو ته ظاهر سي ڳالهه آهي ڳوٺن ۾ سگري ٻرندي هئي ۽ ان سان گڏ گڏ کير تازو تازو ايندو هو، لسي ٺهندي هئي، صبح جا ناشتا ڪٽي سان بس بسري سان ڪندا هئاسين، هاڻي ٻار اٿي ٿو پهرين ئي چانهه کپي ان کي بسڪيٽ کپي ان طريقي جو سو ڪوشش ڪجي ته اسان کي پنهنجي ڪلچر کي پنهنجين شين کي زنده رکڻ کپي ۽ زنده اسان تڏهن رکي سگهون ٿا جڏهن اسان جهڙا ماڻهو اهي پنهنجي ٻارن کي ٻڌائيندا اسان پنهنجي گهر ۾ وڃون ٿا نهين بيٽا اردو ۾ بات ڪرو ڪيون ڀائي اردو ۾ بات ڪرو پنهنجي سنڌي ٻولي ته سيکاريو انهن کي. جتي هن هو ڄاوا آهن انهن جا ماء پيء سنڌي نهين هم تو اردو ۾ بات ڪرتي ڪيونڪه اسڪول ۾ تو اردو ۾ مان ڪافي اهڙا ماڻهو ڏٺا آهن جن جا ٻار اردو ڳالهائيندا آهن پاڻ سٺا اديب پنهنجو پاڻ کي شاعر سمجهندا آهن پنهنجو پاڻ کي سنڌي ٻولي سان محبت جو درس ڏيندا آهن پر انهن جا جيڪي ٻار آهن ويچارا اهي اردو ڳالهائيندا آهن سو خير اڄ محبتون ۽ ڪچهريون ۽ پنهنجيون هو چوندا آهن نه ڇا چوندا آهن تجربات جيڪي آهن اهي ضرور شيئر ڪندس مان پنهنجي هن خوبصورت محفل ۾ سو رات جو پهر آهي وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام علي حسن کوسو مٺي کان بابا. سائين سائين کوسو صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. مهربانيون دعائون دعائون توهان جي توهان ٻڌايو سر خير آهي خوش آهيو ڀائي جان. سڀ سيٽ سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس الحمدالله توهان جي دعائن سان توهان جي بلڪل سامهون ويٺا آهيون. بلڪل بلڪل توهان جو پروگرام ڏسون پيا ٻه ٽي ڏينهن وري ڪيڏانهن ٻاهر نڪري وياسين دعوتن تي. هاء هاء اڪيلو اڪيلو دعوتون کائين پيو ها اسان کي صلاح ئي نٿو ڪرين. برادري برادري جون دعوتون وڃڻو پئي ٿو ڀائي جان. ڀلي وري آياسين ته وري ٻه ٽي ڏينهن ٿيا آهن توهان جي ڪال لڳائيندي لڳي نه پئي ڏاڍي مشڪل سان هينئر لڳي آهي. سائين مهرباني مهرباني توهان ڪال لڳائي سٺو لڳو اوهان جو اچڻ ڪو ڪلام شلام ٻڌايو ڀلا ڪو نظم ڪا شاعري. بابا بلڪل ٻڌائينداسين پاڻ هلي ڪهڙو ٻڌايون ٻڌايون توهان کي. ٻڌائي ٻڌائي جيڪو ٻڌا ٻڌا. ٻڌايان مان ڪنهن کي اهو محمد يوسف جا طرز ۾ ٻڌايان پنهنجي طرز ۾. سائين جيڪو دل چوي ٻڌا. آ ٻڌايان مان ڪنهن کي غم جو فسانو آهي بي وفائي سارو زمانو ٻڌايان مان ڪنهن کي جنھن پيار ڏيئي ٿي پنھنجو بنايو انهن وڄ اسان کان به منهڙو مٽايو. آئي هاء. بنائي ڇڏين ٿيون غم جو نشانو ٻڌايان مان ڪنهن کي غم جو فسانو آهي بي وفا هي سارو زمانو ٻڌايان مان ڪنهن کي. واه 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 واه. اداسيء جون آهون اثر دارياهه مگر عاشقن لاء آزار آهن. واه. بنائي ڇڏين ٿيون ديوانو ديوانو. ٻڌايان مان ڪنهن کي غم جو فسانو آهي بي وفا هي سارو زمانو واه سائين واه. ٻڌايان مان ڪنهن کي. واه مري صاحب واه واه مهرباني مهرباني. سر مهرباني. قرب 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 لک ٿورا جي هڪڙي خوبصورت گاني طرف ٿا هلون ۽ هاڻي پيارو آواز پيارو انداز آهي ۽ گانو. گانو به چاهي وائي نه پيو هيا ادا ڏي گري ڏي ها ها هتي اچو هتي اچو ها واه سو خير پاڻ ڪچهري اها پيا ڪيون ڳالهيون اهڙيون پيا ڪيون محبت جون پيار جون خوشين جون ان محفل ۾ ۽ ان سان گڏ گڏ ڪوشش اها ئي آهي ته محبتون ورهائجن پيار ورهائجي ۽ رات جي هن خوبصورت پهر ۾ اوهان سان ڪچهري ڪجي يڪو ويچارو چانهه جهلي بيٺو مون کي يار احساس ٿيو ان جو منهنجو يار هاڻي گاني واني تي وڃون پر منهنجو هل بريڪ ۾ نٿا ائين ته گهرائي وٺونس مهرباني شهزور thank you very much توهان آيا ۽ ڏاڍو سٺو لڳو مونکي چانهه ڏيندا ۽ مان چوندو آهيان ته جيڪو ماڻهو توهان سان پيار ڪري نه توهان جي عزت ڪري رسپيڪٽ ڪري ڀلي پوء مجبوري ۾ ڪري پر ان کي پيار ڏيڻ توهان جو فرض آهي يار ائين ٿيندو آهي زندگي ۾ اسان مجبوري ۾ هروڀرو پنهنجي پاڻ کان جيڪو ننڍو اسان کان هوندو آهي يا ڪم ۾ يا ڪنهن شيء ۾ ته اسان ان کي هروڀرو جيڪو آهي سو ننڍو ئي سمجهندا آهيون سو ان کي جيڪڏهن توهان وڏو سمجهندو ته توهان زندگيء ۾ ڪڏهن به پريشان ڪونه ٿيندو. مان چوندو آهيان ڪجهه به نه هجي رات جو سڪون جي ننڊ توهان کي اچي نه ته ان کان وڏي نعمت اسان جي زندگيء ۾ ڪا آهي ئي ڪانه الله سائين جي طرفان. سو اها ننڊ توهان کي سڪون جي تڏهن ايندي جڏهن توهان انسان دوست ٿيندو، ماڻهن سان محبت ورهائيندو، پيار ورهائيندو. باقي ماڻهن کي هروڀرو پنهنجو پاڻ کان هيٺ سمجهندو، گهٽ سمجهندو ته پوء توهان ڪڏهن به ڪنهن سٺي منزل تي توهان وڏا ٿي نٿا سگهو. پئسي ۾، مال ۾، ملڪيت ۾ ان ۾ ٿي سگهو ٿا پر رتبو جيڪو آهي عزت ۾ توهان ڪڏهن به ان ماڻهوء کان مٿي نٿا ٿي سگهو جيڪو ماڻهو توهان سان گڏ ڪم ڪندو آهي. سو محبتون کوڙ آهن، ميسيج کوڙ آهن، اڄ الائي ڪهڙيون ڪهڙيون ڳالهيون پيا ڪيون پاڻ. اڄ ٿورو ائين ٿو لڳي ته آئون ڄڻ 60 سالن جو ماڻهو ٿي ويو آهيان، آئون پوڙهو ٿي ويو آهيان. پوڙهو پوڙهو نه هوندو آهي 60 سالن جو، اهو ٿي ويو آهيان آئون ڳالهايان پيو اهڙو. وٺون ٿا ڪال، اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ احمد ڪشڪوري. ڳولهي لڌئي نه توکي شاهه صاحب. هائو. هائو هائو هائو. ڪهڙا حال آهن، خوش آهيو، خير آهي؟ هائو آئون ڏاڍو خوش آهيان. تون ٻڌاء ڪش. خوش آهيو خير طبيعت ٺيڪ آهي؟ تون ٻڌاء احمد ڀائي خوش آهان چاڪ چڱو ڀلو. الله جي مهرباني ٺيڪ ٺاڪ آهيون توهان خوش آهيو؟ آئون ڇا معنيٰ توکي ڇا بيمار ڪندي ڊاڪٽر ڏي موڪليندي. نه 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 الله پناهه ڏي. ست دفعا ته پڇيئي ڀائو ست دفعا ته پڇيو اٿئي يار. ٻيو ٻڌاء. خير لڳو پيو الله جي مهرباني. ها هلو هاڻ ڪجهه ڪو گانو شانو ٻڌاء. اهو راجا ڀائي توهان جو پروگرام ڏسي پيو الله جڙيو گشڪوري. ها. ۽ ٻيو منهنجو مامو آهي محمد حنيف گشڪوري. ها. ٻيو توهان کي سلام ٿو ڏي. انهن کي ڏسڻ ڏي نه پروگرام تون پنهنجي ڳالهه ڪر ڪو گانو وانو ٻڌاء. ها سر گانو ٻڌايو ٿا. ها سلام پاڻ فون ڪري ڏي تون ٿو سلام ڏي يار ڏاڍي ڪئي احمد ڀائي. ۽ الله جڙيو توهان سان ڳلائي ٿو. ڳالهائي ٿو. ها ڳلائي ٿو. ها ٺيڪ آ ٺيڪ آ. سر السلام عليڪم. سائين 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 سڀ خير توهان ٻڌايو الله جڙيو صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. سر سڀ خير الله جو شڪر توهان خوش آهيو طبيعت ٺيڪ آهي سر آئون توهان جو نمبر ڊيلي لڳائيندو آهيان پر لڳي ڪونه ٿو الائي ڇا جي ڪري. الائي ادا هاڻي اسان کي ڪهڙي خبر تنهنجو نمبر سان ڪهڙي ڪاوڙ آهي ڇو نٿو لڳي. ٻيو خير آهي توهان ٺيڪ ٺاڪ آهيو خوش آهيو طبيعت ٺيڪ آهي. توهان پهچائيندو مونکي اسپتال لڳي ٿو. آئون ٺيڪ آهيان ڀائي جان الحمدلله آئون صفا خوش آهيان. الله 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 خوش رکي. ها وري پڇندي ها ٻيو ٻڌا. ٻيو سڀ خير لڳو پيو. ها بس. گانو ٻڌايون؟ نه نه تون گانو نه ٻيو ڪو حال احوال ڪر حال احوال ڪر زندگي جو پاتو اٿئي دوست. زندگي جو حال احوال خير لڳي پيو سر. هل هل خير هل گانو ٻڌا ضمانت ڪرا پنهنجي نه ته ڏاڍي ڏاڍي جيڪو آهي نه هروڀرو خالد شاهه هروڀرو مونکي الائي ڇا ڇا پيو ٻڌائي ڪن ۾ ها. چلو ٺيڪ آ سر مهرباني. گانو ته ٻڌا. گانو ٻڌايون. يار. هر جاء پرين هر محفل ۾ مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي تنهنجون يادون سنڀالي رکيم دل ۾ پر تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. ٺيڪ آ سر. ها وري ڳالهايان ڪنهن سان. ٺيڪ آ سر ايترو ياد هو. سر چڱو ڪئي سڀاڻي پورو گانو ياد ڪري اچجين. انشاء الله سڀاڻي پورو. سڀاڻي پورو گانو ٻڌنداسين ٺيڪ آ سڀاڻي رات جو ضرور اچجين فون هڻندو هڻندو مٿي هڻي ڇڏجين سڀاڻي مان هوندم به ڪونه هونئن پاڻ به ٻڌائجان گانو پنهنجو پاڻ کي تو خير جي 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندا آهيو پروگرام ۾ لائيو شامل ٿيندا آهيو ۽ لائيو شامل ٿيڻ جي لاء ٻيو هڪڙو جيڪو آپشن آهي ميسيج ڪرڻ جو اهو ميسيج توهان فيس بڪ تي ڪري سگهو ٿا منهنجو پيج آهي راجا ميمن جي نالي سان RAJAMEMON Memon جي نالي سان ان کي توهان ميسيج ڪري سگهو ٿا. وٺون ٿا ڪال السلام عليڪم. وعليڪم السلام. اريبا خوش آن چاڪ آن چڱي آن ڀلي آن. ها آئون خوش آهيان چاڪ آهيان چڱي آهيان ڀلي آهيان تون خوش چاڪ چڱو ڀلو آهين. آئون خوش چاڪ چڱو ڀلو لڳان پيو نه پيو لڳان. ها لڳي پيو الائي اڄ پيارو پيو لڳين. ها ڪيترو پيارو لڳان پيو. ڄام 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 جهڙو شهزادو اٿس. اي جهڙو شهزادو هجي منهنجي جهڙي شهزادي آئي هجي منهنجي شو ۾ ها. آئون آئون ته هير آئون ته هير توکي ڏسجان ئي ڪونه پئي. ها. آئون ته هير توکي ڏسجان ئي ڪونه پئي. مون کي منهنجي منهنجي خوابن جي شهزادي آهين اکيون بند ڪيان ٿو ۽ مون کي ڏسڻ ۾ اچين ٿي پئي تون. ها ابا تون منهنجي رات جو خواب ۾ به ايندو آهين. خواب ۾ ايندو آهيان آئون. ها، اي ڇا؟ هڪڙي ڏينهن، هڪڙي ڏينهن تون منهنجي خواب ۾ آيو هئين، تون مڪلي آئي هئين هتي. مڪلي آئي هئين، پوء اسين به توسان ملياسين. ها، اهو خواب، خواب ۾ آيو هو. اهو خواب توهان جو جلدي پورو ٿيندا ڪنداسين، ٺيڪ آ؟ ها ٻيا آئون به توهان جي شو ۾ ايندس نه. ها بس اهو خواب جلدي پورو ٿيڻ وارو آ اسان جي ملڻ وارو. ها. هلو ٺيڪ آ ٻيو ٻڌاء اريبا خير لڳو پيو آ ڪيئن پيو وقت گذري ڇا ڇا ڪيئي صبح کان وٺي هن مهل تائين. وقت صفا صحيح پيو گذري صبح مان پهرين اسڪول ويس پوء آيس پوء وري مون پوء وري آئون ماني کاڌي پوء ٿورو ميڪ اپ ڪيم پوء پوء وري آئون ٿورو ڪڏيس پوء وري پوء وري آئون شام جو ٿورو ڊرامو ڏٺم پوء وري هيڏا آيس وري ماني کاڌي ان کان پوء وري ڪال هڻنديس پوء سمهنديس پوء وري اٿنديس. ميڪ اپ ۾ ڇا ڇا آهي لالڙي هنئي لالڙي ائين ڳٽن تي. ها. لالڙي هڻندي آهين ڳٽن تي لالڙي. ها هڻندي آهيان. مان توکي گانو ٻڌايان هڪڙو پوء وري منهنجي ڀيڻ سان ڳالهائين. ٻڌاء ٻڌاء گانو ٻڌاء گانو ٻڌاء. ديوانا هوا مستانا هوا تيري چاهت ۾ ڪتنا افسانا هوا. تيري آني ڪي خوشبو تيري جاني ڪا منزل تمهين ملنا پڙيگا زمانا هوا ڪهاني سنو زباني سنو همين پيار هوا ٿا اقرار هوا ٿا. هاڻي منهنجي ڀيڻ سان ڳالهاء. وٺ وٺ. هبا. هيلو. هيلو هبا. اسلام عليڪم. وعليڪم ننڊ پئي ائين ڇا؟ نه. ها ائين توکي اٿاري اچي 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 ڳالها ڳالها. اٿاري ڪون ڳالهائي. پوء تون ناراض ٿي آهين يا هبا سان؟ ها. ڇا ڪيائين؟ مون چيو آئون اهو گانو ٻڌائي اهو به ٻڌائي. اڇا گانو اهو تنهنجو چورائي وئي؟ ها. اڙي هل تون ٻڌاء وري ٻڌاء اهو تون ٻڌاء. ڪهاني سنو زباني سنو مجهي پيار هوا ٿا اقرار هوا ٿا واه. هي تمنا همين تمهين اپنا بنائي تيري هاٿون پي مهندي اپني نام ڪي سجائي تيري مهري اتاري تيري صدقي اتاري هي تمنا همين تمهين اپنا بنائي. واه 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 هي تمنا همين تمهين دلهن بنائي واه واه thank you very much. Thank you Hiba and Areeba from Makli ۽ پاڻ ۾ ناراض ٿي ويون هڪ ٻئي کان ته هن هن جو گانو ڇو ٻڌايو هن هن جو ڇو ٻڌايو ته ٻنهي کان گانو پاڻ ٻڌي ورتو اٿئي ٻنهي سٺو ڳايو ڏاڍو سو ويري گڊ زبردست شاباش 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 هبا اينڊ اريبا ۽ ائين پڙهائي ۾ به هوشيار آهيو گانا ايڏا ياد ڪندا آهيو پڙهائي ۾ به هوشيار هوشيار ٿيو ۽ پڙهائي ۾ ڪاپي ناهي ڪرڻي پاڻ کي سڀ شيون ياد ڪرڻيون آهن ڇو ته جيڪو ننڍڙو ٻار هوندو آهي نه ان ان جو دماغ ڏاڍو تيز هلندو آهي ان کي سڀ شيون ياد به ٿي وينديون آهن جڏهن ته اسان وڏا ٿيندا آهيون ته اسان جي ميموري لاس ٿيندي ويندي آهي، اسان کان شيون وسرنديون وينديون آهن، اهي سڀ شيون ٿي وينديون آهن. سو پاڻ هڪڙو خوبصورت گيت آهي، پيارو آواز پيارو انداز بلوچي گيت آهي ۽ توهان کي ضرور پسند ايندو شمن علي ميرالي جي آواز ۾ انجواء ڪندا. جيان ديان دلبر ٿرا شيرو شکل مئي دلبرا جيان ديان دلبر ٿرا شيرو شکل مئي دلبرا دلبر دلبر ٻيا مئي دلبر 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 ٻيا مئي دلبر جيان ديان دلبر ٿرا شيرو شکل مئي دلبرا جيان ديان دلبر ٿرا شيرو شکل مئي دلبرا دلبر دلبر ٻيا مئي دلبر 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 ٻيا مئي دلبر. سرتي ڍوليان، کنئي ڪنجاني ٻوليان. جزئي گو سرتي ٽوليان، کنئي ڪنجاني ٻوليان، ڇما گو جن وي گوليان، دلبر دلبر ويا مئي دلبر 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 ويا مئي دلبر. سياهي ڦٺان ڇيڙي ڀري، سراٿ يا مل مل سري، معنيٰ غي ڪوهه ڪافي پري، دلبر دلبر ويا مئي دلبر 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 ويا مئي دلبر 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 ويا مئي دلبر. جيان ديان دلبر ٿرا، شيرو شکل مئي دلربا. جيان ديان دلبر ٿرا، شيرو شکل مئي دلبرا، دلبر دلبر ويا مئي دلبر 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 ويا مئي دلبر. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل جي ڪجهه ڪونه ڪنداسين پاڻ ڳالهيون ڪنداسين ڪچهريون ڪنداسين ۽ ڪجهه سکنداسين اسان ۽ جڏهن سکڻ جي لاء ٻڌنداسين ته ڪجهه سکنداسين نه باقي ٻڌنداسين ڪونه ته ڪيئن سکنداسين سو کوڙ سارا تجربا سامهون ٿيندا رهندا آهن ۽ هميشه ڪوشش ڪندا آهيون ته انهن مان به اسان ڪجهه سکون سو اوهان به ڪوشش ڪندا ڪيو ته رات جي هن خوبصورت پهر ۾ جڏهن منهنجي شو ۾ شامل ٿيو ته پنهنجي زندگي جي تجربن مان ڪا اهڙو تجربو اسان سان ضرور شيئر ڪندا ڪيو جنهن ۾ توهان ڪجهه سکيو هجي. سو 02135122964 ٽيليفون نمبر ان نمبر کي توهان ڊائل ڪندا آهيو پروگرام ۾ لائيو شامل ٿيندا آهيو ميسيج اوهان ڪندا آهيو راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا. سو گرين ٽي جيڪڏهن توهان کي پيئڻي آهي ته ڀلي پيو ڪا ڪا ڳالهه ڪانهي ڪا. آرام سان اها ئي ڳالهه ڪئين سائين ساڳي ڳالهه ڪئين هل هل اهي ڏينهن هيا عرفان جڏهن تون زندگيء ۾ اسان سان گڏ هوندين ۽ ان کان پوء وري هاڻي ٻيو جيڪو ان ڇا چوندا آهن ٻيو جيڪو ان جو ورجن آهي نه اهو صحيح ناهي. السلام عليڪم. وعليڪم السلام مٺا ڀائي يا علي مدد عبدالرحمان چوڻو راجا ڀائي ڪي ڪندا آهيو. سائين سائين مولا علي مدد خوش آ. خير الله جا احسان مالڪ جا ڪرم تون خوش آن طبيعت صحيح آ. ڪلام ڪلام ٻڌئي بلوچي. واه جو گانو هيو سائين چڱو گانو هيو ڀلو گانو هيو ڪهڙو ڪهڙو ڪنهن جو. چمن جو. ٻڌئي پڪ. پڪ پڪ ٻڌم ته تڏهن ته ٻڌايو ته چمن جو گانو هيو ٽي وي ڏسان پيو ته ٻڌو نه ائين ڪيئن ٻڌايان وري. الائي آهين ته واندو ڏسندو به ناهين وري فون پيو ڪندو آن. نه نه ڏسان ٿو ڏسان ٿو چانهه ٿو پيئين هٿ ۾ ڪوپ ٿي. ها ها پوء صحيح آ پوء صحيح آ هل ٻڌاء ڪو ڪلام شلام ٻڌاء. يار مان جو هڪڙو دوست هيو اڄ مليو معنيٰ تنهنجو پيچ آ اهو ميسيج مونکي نالو به چڱو ٻڌايو جمال ڇوڪرو آ مونکي نالو وسري ويو چي مان ميسيج ڪندو آهيان راجا ڀائي کي هلو. ها. ها نالو مان ڪوئي وسري ويو ٻيو خير آ. ڇا معنيٰ تون ٻئي جي ڳالهه معنيٰ تون وڪيل آهين ڇا آهين معنيٰ تون ٻئي جي ڳالهه ڪئي اچي پنهنجي ڳالهه ڇو نه ڪئي. وڪيل نه آهيان مان غريب آهيان غريب آهيان مٺا غريب بابا اسان به غريب آهيون اسان وري ڪهڙا امير آهيون تون معنيٰ ڳالهه اهڙي ڪندو آهين ڪنهن مهل ڪنهن مهل هاڻي ان دوست جو ڇا ڳالهه جيڪو هجي ته صحيح ڪهاڻي جيڪا تو ٻڌائي اها ڇا هئي. هو ميسيج ڪندو آ ميسيج ڪندو آ تون پڙهندو آهين ان جا ميسيج. پڙهندو آهيان ته ڳالهه ختم ٿي وئي هاڻي ان ۾ ڇا ٻڌائڻ جي بس ابا. ها گانو ٻڌايان انڊين. ها ٻڌاء ادا ٻڌاء. پيڇي باراتي. الائي ڇا پيو ڪري ها. آگي بيڊ باجا. ها. آئي دولهي راجا. دولهي راجا گوري کول دروازا. هو پيڇي باراتي. پيڇي باراتي. آگي بينڊ باجا. آئي دولهي راجا گوري کول دروازا. ها ٿي ويو. پيڇي. بس گهڻا دفعا چوندي. بينڊ باجا آئي دولهي راجا تيري کول دروازا لاج شرم ڪي ريکا چوپا ڪري نه نه ڪر the ها ها تون پيار ڪر لي. صحيح آ ادا صحيح آهي تون تون ٺيڪ آ عبدالرحمان چانورا الا تنهنجي ڏاڍي زندگي مزي جي آهي تون مزي جو ماڻهو آ ۽ تون جيڪي ڳالهيون ڪندو آ اهي ڪمال جون هونديون آهن ۽ توسان گڏ جيڪو وقت گذاريندو هوندو اهو به ڏاڍو سياڻو هوندو الا جيڪو توسان گڏ وقت گذاريندو هوندو سو توکان توکان تڏهن تو تون اهي ڳالهيون ٻڌائيندو ڪر اسان تو مان گهڻو ڪجهه سکندا آهيون. اي ڇا ڪجي ڇا ڪجي ڀئي عبدالرحمان چانورو هيو بلوچستان مان ۽ ڪهڙي ڳوٺ مان هوندو آ ها ان پاسي الائي ڪهڙو ڳوٺ اٿس ڏاڍو زبردست اٿس وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام سر ڪھڙا حال آھن خوش آھيو خير طبيعت صحيح آ. خير خير سڀ خير ڪير پيو ڳالهائي. سر سرور گشڪوري ڳالهايان پيو عمرڪوٽ ضلعي مان. اي سرور خوش آن چاڪ چڱو ڀلو. سڀ خير لڳو پيو آهي الحمدلله الله جا ڪرم آهن راجا ڀائي ڪهڙا حال آهن خوش آهيو خير. مان بلڪل ٺيڪ ٺاڪ آهيان تنهنجي دعائن سان. ها طبيعت صحيح آهي. ها ها اي ون اي ون سڀ سيٽ تان ڇا ڪندا آهيو. تمام ماشاءالله تمام بهترين آهي اوهان جو سو بيوٽيفل اوهان جو پروگرام آهي ۽ اسان جي سڄي فيملي ڏسي ٿي. معنيٰ هو آهي نه سو بيوٽيفل سو ايليڪينٽ يار لوڪنگ لائيڪ ا واء. جي سر. ها اهو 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 وري هاڻ چئي نه ٻڌائيندم ٻڌا ها گشڪوري صاحب. جي سر. ڪيڏانهن ٻوڙا ٻوڙا آهيو ڇا رستي ۾ گم ٿي ويندو اٿو آواز ٻڌڻ جي شڪتي هلي ويندي اٿو ڇا. جي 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 ها سائين آواز ڪونه ٿو اچي. هاڻي اچي ٿو. جي جي هاڻي سائين اچي ٿو. ها صحيح آ ها ٻيو حال احوال ڏي خير لڳو پيو آ. خير الحمدلله الله جا ڪرم آهن. ڪندو ڇا آهين دوست. سر آئون پڙهندو آهيان. ڪهڙي ڪلاس ۾. سر آئون انٽر ۾. انٽر ۾ پڙهندو آ چلو گڊ گڊ شو وڻندو اٿئي نه منهنجو. جي جي ها سر جي ها تمام بهترين آ. بس چلو گڊ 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 ڪو ڪلام شلام ٻڌائي ڪو گانو شانو ٻڌائي. ۽ ڪلام ڪونهي ياد شاعري ياد آهي. ٻڌائي ادا شاعري ٻڌائي. بيلنس ئي نه هيو دوست شاعري ڪٿان ٻڌائيندي اي ڇا ڪجي ڇا ڪجي ويل جي دوست هيا اسان سان گڏ گڏ گشڪوري صاحب فرام عمرڪوٽ يو ڪي مطلب عمرڪوٽ مان اسان سان گڏ هيا اينڊ سٺو ٻڌائين وري ٿورو وچ ۾ ٻڌڻ جي شڪتي گم ٿي ويس ان جي ڪري مون چيو بابا ڇو ائين ڇو ٿو وڃين دوست خير ڪا ڳالهه ڪانهي وري تان ٻيهر اچجو پوئٽري يا ڪا شاعري يا ڪو گانو وانو جيڪڏهن توهان کي اچي ٿو ته ضرور توهان ٻڌائجو ۽ احمد گشڪوري جو مائٽ هوندو اهو پڪ ائين نه اهو ٽالهي به ان پاسي آهي نه ٽالهي ۽ ان ان ئي پاسي ان ئي ڳوٺ مان هيو سو thank you very much جناب اوهان ايندا آهيو رات جي خوبصورت پهر ۾ اسان سان گڏ هوندا آهيو سٺو لڳندو اوهان جو اچڻ سو رات جي پهر ۾ ٽيليفون نمبر اسڪرين تي موجود آهي 02135122964 ٽيليفون نمبر ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو ميسيج اوهان ڪري سگهو ٿا راجا ميمن جي پيج تي تمام گهڻا ميسيج اچي چڪا آهن دوستن جا پيارن جا دل وارن جا اهي مان ضرور شامل رکندم پر في الحال پاڻ لائيو ڪالز پيا وٺون ۽ لائيو ڪالز ۾ ئي ڪچهري ڪيون پيا پنهنجي پيارن سان جيڪي اسان جا ريگيولر ڪالر به آهن يا جيڪي اسان جا نيا نيا ڪالر به ايندا آهن سو سٺو لڳندو آهي جڏهن نيا نيا ميمبرس اسان جي زندگي ۾ ايندا آهن ۽ انهن سان ڳالهه ٻولهه ٿيندي آهي ته ڏاڍو سٺو لڳندو آهي ۽ مان هميشه اهو ئي چوندو آهيان ته يار پنهنجي زندگي جا جيڪي به توهان جا تجربا آهن جيڪا زندگي توهان گذاري آهي اها توهان ٻين سان ضرور شيئر ڪندا ڪيو ڇو ته ٿي سگهي ٿو توهان جهڙي زندگي جي جهڙي ٻئي جي به زندگي هجي. هونئن ويسي مليل جليل هوندي آهي هر ماڻهوء جي جيڪا لائيف آهي يا سڄو جيڪو وقت آهي اهو مليل جليل هوندو آهي هر ماڻهوء سان پر وري به چوندو آهيان ته شيئر ضرور ڪرڻ کپي. اسان کي پنهنجون شيون تجربا ضرور شيئر ڪرڻ کپن ٻين سان. رات جي پهر ۾ ٻه ڪلاڪ ائين ويندا آهن گذري، گانا گيت به هلندا آهن پيا، ڪچهريون به ٿينديون آهن، ميسيج به ايندا آهن، بس اهو وقت گذري ويندو آهي ٻه ڪلاڪ اهو اهو وڌيڪ بهتر هوندو آهي ۽ دل ۾ ڪا به ڪير ماڻهو نه ڪندو ڪري ڪڏهن ڪڏهن ماڻهو چوندا آهن سائين توهان جيڪو آهي سو سو دل ۾ نه ڪندا ڪيو پيار ۽ محبت آهي يا مون کي به ڪافي ماڻهو اهڙو ڪجهه چئي ويندا آهن پر مان چوندو آهيان نه خير آهي اڳتي هلو وٺون ٿا ڪال جي ڏسون ٿا ڪال تي ڪير آهي اسان سان گڏ گڏ ڇو ته I F B جي شڪتي جيڪا آهي شاهه صاحب جي اها گم ٿي وئي اسلام عليڪم. هلو هلو السلام عليڪم ڪير ڌڪ پيو هڻي ڪنهن کي ڇا هلو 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 السلام عليڪم وعليڪم السلام آواز اچي ٿو منهنجو بيٽا ڪير آ ادي ڪير آهين ڀيڻ ادا راجا سان ڳالهائڻو آ ادي ٽي وي جي آواز کي بند ڪر ڳالهائڻو ڪٿي ڳالهائڻو آئون ڳالهايان پيو. ڪيئن معنيٰ زندگي ۾ معنيٰ بحث ڪري به اچڻو آهي، شو ۾ به شامل ٿيڻو آهي ۽ وري پوء وري ڳالهائڻو به ان طريقي سان آهي. سو ٽي وي جي آواز کي مهرباني ڪري ڀائي بند ڪري ڇڏيندا ڪيو. سو شاهه صاحب ڪٽي ڇڏيندا ڪيو نه پوء توهان يڪو بحث ڪرڻ جي ڇا ضرورت آهي يار. توهان ڪٽي وري ٻي فون کڻندا ڪيو. ٻيا به جيڪي ڪالرس آهن نه اهي به ڊسٽرب ٿيندا آهن. سو جيڪڏهن ٽيليويزن جو آواز کليو پيو هوندو ۽ توهان بحث ڪندو ڊائريڪٽر سان يا شو ۾ اچڻ کان پوء به توهان ڳالهائيندو ڪونه رڳو هلو هلو پيا ڪندو ته پوء ڳالهه سمجهه ۾ نه ايندي نه. ٻئي جو به جيڪو آهي نه اهو وارو کائي ويندا آهيو توهان. نمبر هڪڙو آهي ملائڻ وارا کوڙ سارا آهن. ڪوشش ڪندا ڪيو يار هر ماڻهو ماشاء الله پڙهيل لکيل آهي جڏهن توهان ڪال ڪيو ٿا ته ظاهر سي ڳالهه آهي فون تان ڪال ڪيو ٿا فون ڏي ڌيان ڏيو ٽي وي ڏي ڌيان ڏيندو ته پوء ٽي وي جو آواز توهان کي به سمجهه ۾ نه ايندو مون کي به سمجهه ۾ نه ايندو نه ڪو ڪجهه معنيٰ سمجهه ۾ نه ايندو ڪو ڪا شيء نه ايندي سمجهه ۾ سو جيڪڏهن صفا سمجهه سمجهه سي ٻاهر ئي وڃڻو آهي ته پوء توهان پنهنجو پاڻ سان ئي ڳالهائيندا ڪيو شيشي جي سامهون ويهي ڪري باقي جيڪڏهن توهان کي مون سان ڳالهائڻو آهي يا مون کي توهان سان ڪچهري ڪرڻي آهي ته ڪوشش ڪري ٽيليويزن جي آواز کي بند ڪري صرف فون ڏانهن ڌيان ڏيندا ڪيو. ٺيڪ آهي جي سو 02135122964 ٽيليفون نمبر ان نمبر کي ڊائل ڪندا آهيو ۽ پاڻ هڪڙي گاني جي طرف هلون هاڻي گانو خوبصورت ڪو پلي ڪيون ٿا ان گاني کان پوء وري واپس ٿا اچون ۽ اڄ الائي ڪٿي آهي منهنجي پوري ٽيم الائي ڪيئن آهي سمجهه کان ٻاهر آهي ڪو ڪو نه نه هلو گاني تي هلو خوبصورت گاني طرف هلو هلو جي خوبصورت گاني طرف ٿا هلون پيارو آواز پيارو انداز هاڻي هي سائين به اچي ڪيمرا تي ته پوء وڃان گاني تي هلو سائين انجوائي ڪيو گاني کي خوبصورت ٽريڪ اوهان سڀني پيارن جي لاء. ڪو منهنجي روئڻ جو، منهنجي سڏڪڻ جو احساس نٿو ٿئي توکي صنم، اهڙي پڪي دل رب ڄاڻي، پهريون ڀيرو ڏٺي اٿم، اهڙي پڪي دل رب ڄاڻي، پهريون ڀيرو ڏٺي اٿم. منهنجي روئڻ جو، منهنجي سڏڪڻ جو احساس نٿو ٿئي توکي صنم، اهڙي پڪي دل رب ڄاڻي، پهريون ڀيرو ڏٺي اٿم. اهڙي پڪي دل رب ڄاڻي، پهريون ڀيرو ڏٺي اٿم. ڪهڙو ڪيان افسوس مان هاڻي دل جو ڏئي ويٺو هان. ڪهڙو ڪيان افسوس مان هاڻي دل جو ڏئي ويٺو هان. پٿر جهڙي ماڻهوء کي مان پنهنجو چئي ويٺو هان. پٿر جهڙي ماڻهوء کي مان پنهنجو چئي ويٺو هان. مجبور ڏسي سڄو سور ڏسي پيو روز نوان ڪرين مون تي ستم. اهڙي پڪي دل رب ڄاڻي پهريون ڀيرو ڏٺي اٿم. اهڙي پڪي دل رب ڄاڻي پهريون ڀيرو ڏٺي اٿم. توکان پري ٿي جيئڻ ڏکيو آ، سور ڇڏيندا ساڻي. توکان پري ٿي جيئڻ ڏکيو آ، سور ڇڏيندا ساڻي. توکي چيم هن معصوم دل جا. سپنا وڃو نه اجاڙي. توکي چيم هن معصوم دل جا سپنا وڃو نه اجاڙي. ٻئي هٿڙا ٻڌم توکي پيري پيم تو پوءِ به نه روڪيا پنهنجا قدم. اهڙي پڪي دل رب ڄاڻي پهريون ڀيرو ڏٺي اٿم. اهڙي پڪي دل رب ڄاڻي پهريون ڀيرو ڏٺي اٿم. منهنجي روئڻ جو منهنجي سڏڪڻ جو احساس نٿو ٿئي توکي صنم. اهڙي پڪي دل رب ڄاڻي پهريون ڀيرو ڏٺي اٿم. اهڙي پڪي دل رب ڄاڻي پهريون ڀيرو ڏٺي اٿم. آني سي اس ڪي آئي بهار جاني سي اس ڪي جائي بهار بڙي مستاني هي ميري محبوبه ميري زندگاني هي ميري محبوبه هو ائين هليو پيو هينئر آئون ٿورو ٻڌان منهنجو اهو ٿو ٻڌايان توهان کي تو welcome خوش آمديد ڀليڪار وٺون ٿا ڪال السلام عليڪم. سلام ڇا حال آ راجا ڀائو. سڀ خير زاهد ڀائي توهان ٻڌايو خوش آهيو چاڪ چڱا ڀلا. شڪر الله طبيعت صحيح لڳي پئي آ ٺيڪ لڳا پيا آهيو. الحمدلله سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس توهان جي دعائن سان توهان جي سامهون. ڪلهه موسم ڏاڍو زبردست ٿي ويو آ. ها ڪهڙو موسم زبردست ٿي ويو آ. دل جو موسم. هاء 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 دل جو موسم زبردست هجڻ کپي. ها نه. ها اسان جي دل. ان ڪري جو خوشيون هن نه ماڻهو کي ته سڀ شيء حاصل ٿي ٿي وڃي. اسان جي دل جو موسم سٺو ناهي يار. ڇو؟ بس. ڪاڏي گهمڻ ٿا وڃو پوء به دل جو موسم سٺو ناهي. ڪٿي ٿو گهمڻ وڃان ڪاڏي ڪونه ٿو وڃان اتي ئي آهيان. اڙي ائين ناهي هفتي کن ۾ هليا ويندؤ لڳي ٿو. اسان کي ڪنهن وڃڻ ئي ڪونه ڏنو اسان کي چين نه ويندي تون اتي هوندي. نه بابا جڏهن ڇڪ ٿي اٿو ته لازمي ويندؤ. ڇڪ وري ڪهڙي آئون ڪڏي پيو وڃان ڇڪ تي. خير آهي خير. ٻيو ٻڌاء حال احوال تون تون هلندين گهمڻ ڇا ڪرايان ٽڪيٽ تنهنجي. نه نه. ڏاڍو زور رکندو آهين منهنجي گهمڻ تي. نه انهي ڪري رکندا آهيون نه ته توهان چوندا آهيو نه وڃون ٿا ته پوء وري اسان اڪيلا ٿي ويندا آهيون نه انهي ڪري. بس ابا ٽڪيٽ ڪينسل ڪر دو بس ميري ٻيو چئي ڇڏيو بس حلوا چئي ڇڏيو بس هاڻي ڪونه ٿو وڃان صحيح آ. صحيح آ صحيح هلو سٺي ڳالهه آ اٿئون اسان جي دل وڌي وئي اٿئون. هل ٺيڪ آ گانو وانو ٻڌاء ڇا ٿو ٻڌائين اڄ. اڄ موسم جي باري ۾ ٻڌايان يا الڳ ٻڌايان. جيڪو دل چوئي ٻڌاء توکي ڪير منع ڪندو. صحيح آ. تو ميرا گيت هي مين هون تيري صدا تو ميرا گيت هي مين هون تيري صدا نا تو مجھ سي الڳ نا مين تجھ سي جدا او متوا او متوا تو ميرا گيت هي مين هون تيري صدا مين هون تيري صدا پوري ڪرونگي وعدي پيار ڪي دن هو خزان ڪي يا بهار ڪي ميري انگ انگ ۾ هي تيرا پيار بسا تو ميرا گيت هي مين هون تيري صدا نا تو مجھ سي الڳ نا مين تجھ سي جدا او متوا او متوا تو ميرا گيت هي مين هون تيري صدا مين هون تيري صدا. واه زاهد ڀائي واه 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 دل جو موسم سٺو ٿي ويو هاڻي منهنجو. سٺو ٿي ويو نه. ها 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 تو جهڙا گانا ٻڌائيندا آهن اهو واه جو موسم ٿي ويندو آ. بس زندگي رهي ته ائين ملندا رهنداسين. قرب لک ٿورا thank you very much Zahid Sial from Karachi ڀائي تمام پيارو اسان جو ڪالر آهي ادي شاهده ايندي هئي شاهده سيال اها به اڄڪلهه ڪانه ٿي اچي ڪاٿي غائب آهي ثنا آغا وارا غائب آهن مسڪان وارا غائب آهن ڪاڏي گم ٿي ويا آهيو ڀائي شو به نٿو هلي ڪيبل واري ڇا سنڌ ٽي وي ختم ڪري ڇڏيو ڪٽي ڇڏيو توهان جي علائقي مان ڇا ٿيو معنيٰ رابطو ئي ناهي نه لفٽ آ نه ڇا نه ڇو ائين ته نه ڪيو نه سو خير محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا زاهد سيال اسان جو پراڻو ڪالر هيو ريگيولر ڪالر هيو چڱو ٿيو آيو نه ته خالد شاهه صاحب وڃي ها دوا وٺڻ صحيح واري هينئر. پر دوا ڪري ويو اچي سيال صاحب. سو ميسيج طرف ٿا اچو جي تمام گهڻا ميسيج آهن دوستن جا انهن کي به شامل رکڻو آهي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي رات ٿئي ٿي سور جاڳن ٿا پر ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي ته سور اسان کي پنهنجا ئي هوندا آهن رات جو نه پر هر وقت جاڳندا رهندا آهن. ڪير ڪير آهي ڀئي اسان سان گڏ مدهوش تابش آهي سلام سائين وعليڪم سلام ڪاش تجھ سي محبت نه هوتي اگر هو هي گئي ٿي تو يي فاصلي نه هوتي آه ها آه عابد حسين آگرو چئي ٿو ته موت جو ذائقو ته هر ماڻهو چکي ٿو پر ڪجهه ئي اهڙا ماڻهو خوش نصيب آهن جيڪي زندگيء جو ذائقو چکين ٿا. اسلام عليڪم حق موجود سدا موجود اسلام عليڪم. سائين وعليڪم سلام راجا سائين ڪهڙا حال آهن. سڀ خير انور ڀاء توهان خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله دعا آهي توهان ڀائرن جون ٻيو سڀ خير آ پروگرام توهان جو ماشاءالله زبردست لڳو پيو آ. Thank you very much sir توهان جو پيار آ توهان جو توهان جي محبت آهي تڏهن زبردست آ. بلڪل بلڪل ڪلهه اسان جي ڪال لڳي ڪون سگهي اسان ڏي معنيٰ نيٽ ورڪ ڪم ڪون پئي ڪيو ڪلهه. اڄ لڳي وئي توهان جي ڪال سو جي جي welcome. بلڪل ڪلهه اسان معنيٰ سمجهه اسان جو نانگو ٿي ويو توهان جي پروگرام ۾ ۽ اڄ ڪوشش اڄ ڪوشش ڪئي سين ته توهان ڀائرن سان ڳالهايون مهرباني ڪچهري برسات ڪيون. برسات پئي مينهن وسيو يا ٽيو ڏينهن. سائين نه اسان وٽ ڪون ڪراچي ۾ ته برسات پئي. ها ڪراچي جام پئي. جي جي بلڪل توهان جو پروگرام ڏٺوسين پي ان مهل جيڪا برسات پئي پي توهان ٻڌايو پي. ها وڏا ڌماڪا به ٿيا ٻاهر. ڌماڪا ٿيا توهان چيو اسان جي گاڏي هيٺان بيٺي آهي ان جي ٽرانسفارمر جي. ها نه چلو خير خير مهرباني انور ڀائي ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾ آيا جي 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 سائين بلڪل سوچون تو ساري عمر محبت ۾ ڪٽ گئي سوچون تو ساري عمر محبت ۾ ڪٽ گئي ديکون تو ايڪ شخص ڀي ميرا نهين هوا. هاء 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 هاء. واه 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 واه. مهربانيون اوهان جون اوهان جا قربن توهان جي پروگرام ۾ شامل ٿيون ٿا ۽ اسان کي ڏاڍي خوشي ٿيندي آ. قرب قرب سائين لک ٿورا لک ٿورا اوهان شامل ٿيندا آهيو انور ڀاء ۽ سٺو لڳندو آ اوهان جو اچڻ ۽ رات جي هن خوبصورت پهر ۾ جڏهن وري توهان شاعري سٺي ٻڌائيندا ته اڃا ڀلو لڳندو آ. مهرباني انور بلوچ فرام جهانگارا تمام پيارو دوست اسان جو regular caller thank you very much جي عدنان پنور آهي لکيو اٿئي ته زندگي وفائن ۾ به گذري ويندي زندگي صدائن ۾ به گذري ويندي زندگي وفائن ۾ به گذري ويندي زندگي صدائن ۾ به گذري ويندي ڪو هلي نه هلي جيون جي سفر ۾ زندگي تنهاين ۾ به گذري ويندي ساهه به کڻيو آ ڪڏهن تازين هوائن ۾ استاد ساهه به کڻبو آ ڪڏهن تازين هوائن ۾ استاد نيٺ زندگي ته زندانن ۾ به گذري ويندي آ آء هاء هاء السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ ٺيڪ آهيو پٽ. سڀ خير امان توهان ٻڌايو خوش ويٺيون آهيو چاڪ چڱيون ڀليون آهيو. الله جو شڪر رب جا احسان. ڪيئن پيو وقت گذري ڪيئن پئي زندگي گذري. بس سٺي ٿي گذري الله جو شڪر آ. ها آئون ڪيئن پيو ٿيندو وڃان سٺو ٿيندو پيو وڃان يا ڪنو ٿيندو پيو وڃان. ماشاءالله وار به اچي ويا اٿو سٺا ٿا ايون لڳو. ها نه چلو گڊ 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 ٻيو خير. ماشاءالله ويٽ به صحيح اٿو. ها ويٽ هاڻي گهٽ ڪندو پيو وڃان گهٽ ڪندو پيو وڃان. اڇا بس 15 نه سٺا ٿا لڳو سٺا ٿا لڳو ماشاءالله. 15 ڏينهن تائين مونکي جم انسٽرڪٽر چيو آهي ته 15 ڏينهن تائين ماني ناهي کائڻي توکي هاڻي ماني ناهي کائڻي ته توهان سمجهي وڃو ته ڇا ڪندس مان. پوء ماني نه کائيندو ته توهان سلاد کائو، فروٽ چاٽ کائو، جيڪو سڀ فروٽ ملائي جيئن رمضانن ۾ ٺاهيندا آهيون ائين کائو. ائين ئي آ بس ائين ئي ٿيندو ائين ئي ٿيندو. ماني ته چون ٿا نه ٿلهو ٿي ڪري. ها ماني چانور ٿلهو ٿو ڪري. ها چانور گهڻو ڪندو اٿو چانور آهي ئي بيماري پر بابا اسان جي گهر ۾ ڏاڍو چانور ٿو پچي الائي ڇو ٻار سڀ چون چانور مانيء سان گڏ هجن ئي هجن. ها عادت هوندي آهي نه ماڻهو کي وري چانورن جي ته اها اها عادت ٺيڪ ڪرڻي پوندي آهي. صحيح ڳالهه صحيح. ٻيو خير لڳو پيو آ مان. ٻيو سڀ خير خير الله جو شڪر رب جا احسان بس ويٺي هيم چيم ڳالهايانس ڪلهه به ڪوشت ڪئي نه منهنجي ڪال ملي. ها هاڻي ڪال مشڪل سان ٿي ملي. بس ڇا ڪجي ڇا ڪجي مون کي به اڄ ڪلهه ڪال مشڪل سان ٿي ملي اندر. اڇا. ها ها مون کي به اندر سان اندر مشڪل ٿو اڄ ڪلهه ڪال جي شاهه صاحب. ڇو ڀلا شاهه صاحب ڇو ٿو ائين ڪري. سازش. صحيح صحيح ٿا چئو. سازشن ۾ شامل ٿي ويو آ. اڇا. ها نه ڪارا نيرا پيلا ساوا ڳاڙها ڦڪا. صحيح ٿا چئو صحيح. چلو چلو خوش هجو آباد هجو قرب قرب دعائن ۾ ياد رکجو thank you. بس الله توهان کي خوش رکي. آمين آمين. اسان جي لاء به دعا ڪجو الله آباد رکيو. مهرباني مهرباني. ٺيڪ آ. اوڪي امڙ اوڪي اوڪي اوڪي. ها الله. اوڪي ادي مسز فيروز اسان سان گڏ گڏ تمام پياري اسان جي پراڻي ڪالر ۽ امڙ وانگر امڙ جو درجو رکندي آ ۽ ڏاڍي دعائون ڏيندي آ پيار ڏيندي آ سو thank you very much اوهان جو پيار آ محبتون آهن سو خير ڀئي سازشون ته ماڻهو ڪندا رهندا آهن پر پاڻ کي ته وري وقت گذارڻو آ نه ڪندا رهنداسين گذارينداسين وقت ۽ گذاربو تڏهن جڏهن گذارڻ جو وقت ايندو. سو ڪافي اهڙيون شيون هونديون آهن، ڪافي اهڙا فلسفا هوندا آهن جيڪي سمجهه ۾ نه ايندا آهن پر اهي ئي فلسفا اسان کي زندگي جيئڻ جو رستو ڏيکاريندا آهن. وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ عبدالمجيد جوکيو صوبيدار مڪلي کان. ڪهڙا حال اٿئي جوکيو صاحب خوش آن چاڪ چڱو ڀلو؟ دعا الحمدالله بخير خوش آهيو سڀ خير سڀ خير آن ڊيوٽي صوبيدار يا رٽائر صوبيدار؟ بابا رٽائر صوبيدار واندو. واندو به ڪمال ڪندو آ. واندو به ڪمال ڪندو آهي ۽ رٽائر مار ڪڏهن ڪنهن کي ڏنئي ڪنهن سٺي چور کي. سٺي چور کي مار ڏني هوندي هڪڙي کي. هو سٺي چور سٺو جڏهن چور به سٺو هيو ته ان کي مار ڇو ڏنئي. نه هو ڦورو سٺو هيو هن کي جهليو سو گولائي تان چيچ جي هيٺان. ها. ڦر ڪندي. ها. پوء ٻيا ساٿي هن جا فرار ٿي ويا ته پوء هن کي وري پادري جن ڪئي ته پوء هن ٻڌايو ته فلاڻا هيا. ها ڪڏهن رٽائرمينٽ تان رٽائرمينٽ ڪڏهن ورتي آ. سائين رٽائرمينٽ ورتي 2010 ۾. 2010 ۾ ورتي آ. 8 سال نوڪري ڇڏي 52 منهنجي عمر هئي ايج. ڇو ڇو پوء ڪرين ها نه نوڪري پوري ته ڪرين ها. بس اهو جاچ ٽيم جا انچارج ٿي وياسين نه پروموشن ٿيو فل مليو ته پوء جيڪو سو غلط ڪم ڪونه ڪري سگهياسين آفيسر ڪجهه ڪونه هيا. اڇا. هتي ايندا هئاسين چوندا چوڪي کي بدلي ڪريو. ها. هڪ پوء اهو 7 سال صوبيداري ۾ 9 ٿاڻا گهمايون. هي. پوء لکي ڏنو سوال رٽائر ڪيو اسان کي ڇڏيو منهنجون نياڻيون هيون منهنجا هاڻ انهن جي اڳيان پٺيان ٿيون. پوء پنهنجو ڪريون اهڙي حساب ڪتاب سان بس. چلو گڊ گڊ. ماشاء الله انهي ڪري اڃا تائين صحت مند آهيون. مهرباني سائين مهرباني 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 ڪو ڪلام شلام. سر راجا عرض هو هڪڙو. ها ها. اصل اسان ٻاراڙي جا ماڻهو آهيون جنگشاهي اسان جو ڳوٺ. ها پر پوء اتان اهو جنگشاهي ڳوٺ مون کي ڇڏيندي 50 سال ٿي ويا آهن 45. اڇا. پوء جيڪو بقايا اولاد منهنجو سڀ هتي مون وٽ پيدا ٿيو ته انهن کي جيڪو سو ٻاهر اهو سرپر سونٽو يا هي جو پنهنجو اتي ڏڪر يا لاٽم وغيره اسين آئون پاڻ ڪڏندو هوس شيشي ۾. ها ڦر ڦر سوٽو مون کي ٻڌاء مون کي ياد نٿو اچي. اچي ٿو؟ اهو ڦر ڦر سوٽو دٻل کڻ کي ته اهو سوٽو ڦري پٺيان رکندا هئاسين. ها دٻلي درياء ۾ وري. وچ ۾ پوء چئي کڻي وتي ٺيڪ آهي نه ته کڻي ان کي شروع ٿي وينداسين وري ٻئي چڪر تي. ها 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 ٻي پڪلي راند کيڏندا هئاسين پڪلي. گول ته گول ظاهر ۾. ها ته هاڻ اهو منهنجي ننڍڙن کي هتي اريبا کي خاص ڪري. انهن کي خبر ڪانهي. سيکارين سمجهائين. انهن کي جيڪو سو راند کان پوء ڪجهه حساب ڪتاب ۾ گهٽ اچ مون کان تقريبن 40 سال ٿي ويا آهن پوء بقايا اولاد منهنجو هتي ئي پيدا ٿيو. ڪرڻو هاڻي ڇا آهي اڳيان ڪرڻو ڇا آهي اڳيان هاڻي مون کي ٻڌاء. سائين اڳيان بس اهو ڪرڻو ته توهان کي هڪڙي شعر ٻڌايون ٿا. ٻڌايو اصل اصل ڳالهه ته ٻڌاء مان ته پريشان ٿي ويم مان گهر گهر وارا ئي ڇا ڪجي الا ٻڌاء. ها بس ڪڍڻو ڪبو آ ڇا ڇا ڪجي بس. ڇا ڪجي رٽائر ماڻهو جي گهر وارا ئي نه ٻڌائن ته مان مان ايڏي ٻڌي آهي ها هاڻي شاعري ٻڌاء. هاڻي شاعري ٻڌايان. ها. آنسون ڪو پلڪون تڪ لايا نه ڪرو. ها. دل ڪي بات سب ڪو بتايا نه ڪرو. واه. لوگ مٺي ۾ نمڪ ڀري ڦرتي هين. هم صحيح پيو هلائين نه. راجا اپني زخم هر ڪسي ڪو دکايا نه ڪرو. واه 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 واه. اهي سائين زندگي جا تجربا. سائين وڏا تجربا ٻڌائي. توهان جو پروگرام تمام بهترين آهي توهان پاڻ سٺا ماڻهو آهيو. مهرباني سائين. صلاح ڏسڻ ۾ اچي پيو اسان به ماڻهن کي چاريو آهي. ها. ماڻهو ٻڪريون ۽ ڳئون چاريندا آهن نه پوليس وارا جيڪي ماڻهن کي چاريندا آهن. ها پوء آئون توهان کي ڪيئن ماڻهو لڳندو آهيان. توهان ته مون کي ڀلا ماڻهو سٺا تمام خوش خوش مزاج ماڻهو لڳو پيا. ها. ۽ ماڻهن جون دليون وندرائڻ وارا لڳو پيا. ها. ۽ توهان جي پروگرام جيڪو سو تمام سٺو ڏسندو آهيان ۽ هري ڀاء کي به ڪڏهن ڪڏهن ڪمري مان ٻئي ڪمري ۾ ته ڀاء توکي ڳالهائڻو اتان ڳالهاء آئون ٽي وي تي ٻڌندس. ها ها ها. ها بس پوء توهان جو ڪافي سالن کان ڏسون پيا پروگرام پر بهرحال پوء فون بون ڪرڻ جو ڪو حساب ڪتاب گهٽ رهيو. صحيح صحيح صحيح. تون اچ مون سان گڏ اچي پروگرام ڪر ايڏو ڳالهائيندو مون سان اچي گڏ پروگرام ڪر چڱو ٿيو بيلنس ختم ٿيس نه ته نه ته ڳالهيون ئي ڪونه پيون کٽن ڀائوء جون. سو سٺو ادا سٺو سٺو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ادو اسان سان گڏ گڏ هيو اختر بروهي موڪلي آهي چئي ٿو سلام راجا شاعري جي ڪريڪشن ڪئي آهي مهرباني لکيو اٿئي ڏٺا زندگيء جا عجب کيل آهن هيا ساڻ جي ڪي پري هيل آهن ناهي وس ۾ ڪنهن جي ملڻ ۽ ملائڻ سٺي آهي قسمت ٿيندا ميل آهن. اچ ٻاهر هلون ائين ٻاهر هلون گهمڻ اچون هيڏانهن چڪر هڻي اچون هليا هي ڪيڏي پئي ڪيمرا وڃي ڏي ائين منهنجي. آهي خوبصورت خدا توکي ٺاهيو، وارن ۾ لڳل تنهنجي رابيل آهن. ڦري زوري اختر منهنجي دل کڻي ويا، اکيون ڇا چوان مان ڌاڙيل آهن. آئي هائي هائي. السلام عليڪم. وعليڪم السلام راجا بابا ڪهڙا حال اٿي مان علي حسن جتوئي حيدرآباد. سڀ خير تسان ٻڌاؤ ڪهڙي حال هن تسان ري خوش ٻيٺي هو جتوئي صاحب. الله جي مهرباني تسان ڪون دعائون پي ڪرين سي خوش هو تسان ڏاڍا ڏاڍا مزا هلدا پئي. مزا ول ڪهڙا ادا اسان ڪهڙي ڪت ڪتاڙي ڪڍيندي هون اسان تي ڳالهيان پي ڪريندي هون. ها سائين ها بلڪل بلڪل الله تکو خوش ڪري. جنهن جي ڪير. خوش هو تيري صحت صحيح هوئي وري ڳالهيان اهڙيان پيا ٻڌائيندا ايندو اسان مرجها پي وينديسي. اڙي پر جنهن جي گهر ۾ ڪير ڪونه ٻڌي آئون هن جي ٻڌان يا ڇا ڪيان. ادا تون به ٻڌا ادا علي حسن تون به ٻڌا. بس بابا اسان اسان ڏا بس تون ٻيٺا آهين نه اسان ڏا تون بس اسان جي لاء اسان سلام ڪريندي پيسي تو سان اسان جو اسان ور نہیں سي نيڙي. وعليڪم السلام جي جي خوش آهي اسان جي ابڙ خوش آ چاڪ چڱي ڀلي آ. ها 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 دعائون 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 توهان کي ڪري پئي دعائون ڪري پئي بس اهي وري ڳالهيون توهان ٻڌايو ته وري ان هو به وري الله الائي پريشان ٿيندا اڃو ته ڇو نٿو ماني کائي وري اهي چانور جو مسئلو هي هو هي نه ڪر. نه نه آئون ٿورو ڊائيٽنگ ڪيان پيو ٿورو ويٽ گهٽ پيو ڪيان ۽ ٿورو سيٽ پيو ڪيان منهنجو ويٽ وڌي ويو. نه نه واقعي توهان ٿورو اڳ ۾ جيڪو توهان جو بت هو وري هينئر ٿورو توهان نارمل ڏسڻ ۾ پيا ٿا اچو الله توهان کي غصو معنيٰ اڳ ۾ ڪيئن معنيٰ ڪيئن معنيٰ ڇا معنيٰ ڪيئن معنيٰ. اڳي جو نه هو توهان ٿورو ڏس هينئر ڄڻ توهان جو اهو جيڪو بت ڏسڻ ۾ ٿو اچي ٿورو نارمل. نارمل ۽ مان ٿلهو ٿي ويس ڪيئن معنيٰ. ها ٿورو اڳ ۾ بت ۾. اوڪي اوڪي ڀلا ٻيو ڪو ڪلام شلام ٻڌائي ڀلا. بس منهنجي پاران توهان ٻڌائي ڇڏيو. هو اسان حال دل جو اوهان سان پچاريو اسان حال دل جو اوهان سان پچاريو هو اوهان جي آ مرضي هو اوهان جي آ مرضي جياريو يا ماريو هاء اسان حال دل جو. بس الله خوش ڪندي بابا خوش هج خوش هج خوش بس تو مهرباني توهان جون بس اسان توکي ائين مرجهائي ائين کلڻ ڏسون ائين مسڪرائڻ ڏسون اها ئي توکي آئون خوش آهيان الحمدلله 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 thank you very much thank you very much Zahid Ali Talpur چي ٿو مجهي ڪهان فرصت هي ڪي مين موسم سهانا ديکون مجهي ڪهان فرصت هي ڪي مين موسم سهانا ديکون مجهي گهڻا دفعا لکيو اٿئي آپ سي ميرا نظر هٽي تو مين يي زمانه ديکون زاهد ٽالپر فرام سيوهڻ شريف هڪڙو دفعو ئي لک نه جانو مان پڙهندم پنهنجي طريقي سان ٻه ٻه دفعا پڙهي ويو آهيان رضوان برهماڻي کي سلام چئي ٿو محبت ڪا شاعر هون سياست پي نهين لکتا دلون ۾ رنج هي ڦر ڀي بغاوت نهين لکتا ڪري ڪس ڪا اعتبار يهان سب اداڪار هي تو هي اور گلا ڀي ڪس سي ڪرين سب اپني يار هي تو هين سياست هو يا محبت جيتتا وهي هي جو فريبي هي آئي هائي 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 السلام عليڪم. وعليڪم السلام. مقدس ڪهڙا حال اٿئي. الحمدلله ٺيڪ آهيان ٻڌايو توهان ڪيئن آهيو. آئون خوش آهيان چاڪ آهيان چڱو ڀلو توهان ٻڌايو ڪيئن پيو زندگي گذري. الحمدلله تمام بهتر. صفا سيٽ پئي گذري. مزو اچي پيو شو ڏسو پيا. جي جي. ڪيئن پيو لڳي شو توهان کي. تمام بهتر تمام سٺو تمام پيارو. Thank you thank you very much تمام توهان جي وڏي وڏي مهرباني اوهان تعريف به ڪئي ۽ ڏسندا به آهيو ڇا ٿي ٻڌائي اڄ مقدس اسان کي. توهان ماشاءالله ڪافي پيارا ٿا لڳو. مهرباني مهرباني. وائيٽ شرٽ ۾. Thank you thank you توهان ڇا ٿا ٻڌايو اڄ اسان کي. ڇا ٻڌايان. وري ڇا ٻڌايان. ڪو گانو ٻڌاء. جي ميري جيسي لاکون ملي هونگي تجھ ڪو پيا مجھي تو ملا تو هي تو هي ميري هوٺون ڪي پياسي هوئي سي هستي پيا مين باقي تو هي پوڇو نه پوڇو مجھي ڪيا هوا هي تيري باهون مين آڪر سوچو نه سوچو مجھي ڪيا هوا هي تيري خوابون مين آڪر عشق هاء بيٺي بٺائي جنت دکائي هو. مشڪل گانو. واھ ايڏا مشڪل گانا ڪيئن ياد ڪندي آن. چلو thank you very much Muqaddas thank you Allah Hafiz Muqaddas from وندر بلوچستان جي شهر مان اسان سان گڏ هئي. زبير جروار آهي لکي ٿو ته ڪون ڪهتا هي ڪي محبت آنکون سي هوتي هي غالب دل تو وو ڀي لي جاتي هين جو نظرين جهڪا ڪي چلتي هين آئي هائي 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 ٽنڊو الهيار کان اداس برڪون حسين چهرا لڳل جن تي شديد پهرا جڏهن به شامون اداس ٿينديون اوهان جون يادون ضرور اينديون واه سائين واه دلاور فرحان علي برهماڻي آهي لکيو اٿئين خيرپور ناٿن شاهه کان ڪس ڪو خواهش هي خواب بن ڪي پلڪون پي سجني ڪي هم تو آرزو بن ڪي تيري دل ۾ بسنا چاهتي هين فرام خيرپور ناٿن شاهه هلون ٿا جي خوبصورت گاني طرف پيارو آواز پيارو انداز آهي هن ٽريڪ کي ضرور انجواء ڪجو سعد علوي جو پيارو گيت آهي I hope توهان ضرور پسند ايندو انجواء. جاني تنهنجي جدائي ڏنو ٻارڻ اندر ٻاري. جاني تنهنجي جدائي ڏنو ٻارڻ اندر ٻاري. ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري. ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري. جاني تنهنجي جدائي ڏنو ٻارڻ اندر ٻاري. جاني تنهنجي جدائي ڏنو ٻارڻ اندر ٻاري. ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري. ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري. ههڙي هجر تنهنجي باهه اندر ٻاري ههڙي هجر تنهنجي باهه اندر ٻاري ههڙي هجر تنهنجي باهه اندر ٻاري روئان ٿو رات ساري تنهنجي محبت ڇڏيو ماري روئان ٿو رات ساري تنهنجي محبت ڇڏيو ماري ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري جاني تنهنجي جدائي ڏنو ٻارڻ اندر ٻاري ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري. ههڙي فڪر تنهنجي باهه اندر ٻاري ههڙي فڪر تنهنجي باهه اندر ٻاري ههڙي فڪر تنهنجي باهه اندر ٻاري رڳو آ بي قراري تنهنجي سورن رکيو ساڙي رڳو آ بي قراري تنهنجي سورن رکيو ساڙي ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري جاني تنهنجي جدائي ڏنو ٻارڻ اندر ٻاري جاني تنهنجي جدائي ڏنو ٻارڻ اندر ٻاري ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري ڪڏهن ٿيندو توسان ميلو انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري ڪڏهن ٿيندو توسان ميلو. انهيء ڳڻتيء ڇڏيو ڳاري. Welcome جي خوش آمديد جناب اوهان سڀني خوبصورت گيت به ٻڌو پيا ڳالهيون به ٻڌو پيا ڪچهريون به ڪيو پيا توهان ڪال به ڪيو ٿا هاڻي ڪال ٿا وٺون هڪڙي اسلام عليڪم. هيلو اسلام عليڪم. وعليڪم السلام. جي ڪيئن آهيو؟ ها. ڇا حال آ ڪيئن آهيو؟ منهنجا حال ٺيڪ آهن سڀ خير ڪير پيو ڳالهائي؟ ها. ٻڌائيندو نه. ها. مان پئي ڳالهايان اهو توهان ٻڌو نه. مان پئي ڳالهايان پر مان ته ڪير مان معنيٰ آواز سمجهه ۾ نٿو اچي صحيح نٿو اچي آواز. اڇا توهان کي آواز صحيح نٿو اچي معنيٰ مان پئي ڳالهايان مان. مان معنيٰ مان ڪير مان نالو ڇا آهي مان جو. منهنجو نالو سدائين توهان ٻڌائيندا آهيو مان ٿوري ٻڌائيندي آهيان. توهان جو اڄ ڇا گلو خراب آهي ڇا؟ ها هي ٿڌ پئي ٿي هلي نه ٿڌ جي موسم. ٿڌ جي موسم جي ڪري گلو خراب اٿئي ته آئون توکي ڪيئن سڃاڻان ٻڌاء. سڃاڻڻ وارا سڃاڻي ويندا آهن. ها ڪيئن ڀلا اهو ڪيئن سڃاڻي ويندا آهن. بس سڃاڻي ويندا آهن جيئن توهان سڃاڻي ويندا آهيو. چلو ٻڌاء ڪهڙا حال اٿئي خوش آن چاڪ چڱي ڀلي آن. ها نه چاڪ چڱي ڀلي ڪونه آهيان موسم جي گلو آواز خراب ٿي ويو آهي ڏاڍي کنگهه ٿي وئي آهي. ته موسم کان ٿورو پنهنجو پاڻ کي احتياط ڪيو نه. اهو ته ڳالهه آهي بس ڪيون پيا ٿورو وري چوندا آهن سيء کي به انجواء ڪيون. ها سيء کي انجواء ته پئي ڪندينء. اهو ته آهي سيء جو مزو انهي ڳالهه سان اٿو جو سيء کي انجواء ڪيو ائين ان ۾ لڪندا نه وتو. ها کنگهندا وتو بيمار ٿيندا وتو ها گلي ۾ سور هجي. اها ڳالهه آهي ڏاڍو گلي ۾ سور آهي ڏاڍي کنگهه آهي صفا ڊاڪٽر ڏي وڃڻ جهڙي آهي. ها انجواء پئي ڪرين نه انهي بيماريء کي ٿڌ کي. اهو امي پئي چوي اهو امي پئي چوي ته پٽ هاڻي انجواء بيماريء کي به ڪر سيء کي ته ڪيئي نه. بس ابا ڇا ڪجي ڇا ڪجي. هلو گانو ته ٻڌايو. ڪهڙو گانو ٻڌايان. جيڪو توهان ٻڌايو مان ته ڪونه ٿي ٻڌائي سگهان منهنجي نڙي وتي پئي آ. صفا نڙي ورتي پئي اٿئي. ها صفا. ڪهڙو گانو ٻڌايان توکي گانا مونکي وسري ويا آهن سڀ. ڪو سٺو گانو ٻڌائجو ٻن ڏينهن کان منهنجي ڪال نه پئي لڳي مان اڄ آئي آهيان. ڪهڙو گانو ٻڌايانس ڪهڙو ٻڌايانس ڪهڙو ٻڌايانس. صفا اهڙو وي آء پي. صفا وي آء پي. پاڻ جهڙو. هو اکيون مون سڃاتيون اکيون مون سڃاتيون اکيون مون سڃاتيون اکيون مون سڃاتيون. نهارڻ سان ڇرڪن، نهارڻ سان ڇرڪن، نهارڻ لئه آتيون، اکيون مون سڃاتيون، اکيون مون سڃاتيون. صحيح آ؟ معنيٰ سڃاتو نه؟ ها سڃاتو ڪرن. چلو چلو ٺيڪ آ. چلو چلو بس تون به خوش هج آباد هج thank you. ڪرن اسان سان گڏ ئي وئي هل بابا بس خدا حافظ ڪرن بس ڀلا هلو اوڪي ڪرن اسان سان گڏ گڏ ئي وئي from Nawabshah thank you very much Kiran اوهان شو ۾ شامل ٿيا مهتاب پرهيار آهي لکيو اٿئي ته ڇا ڪجي تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ منهنجي دردن سان تنهنجو ادا اهو صحيح آهي اهو ڪلهه ته ٻڌايو مين اذان علي برفت آهي ته تم ڪو پاني ڪي تمنا ۾ گذري هوتي اڪ جان اور ٿي اور ڀي هوتي تو تمهاري هوتي آها ها آها ها سورن ۾ ڏاڍا آهن ماڻهو ڏاڍا سورن ۾ آهن ميرا غم اتنا ڪم هي جتنا لوگو ڪا غم ديکا تو اپنا غم ڀول گيا. هن دل چريء ۾ تنهنجي ياد آئي، مير خان بلوچ لکيو آهي. هن دل چريء ۾ تنهنجي ياد آئي، توسان گڏ گذاريل لمحن جي ياد آئي. وسارڻ پئي چاهيو پر تون نه وسرين، منهنجي ياد مون کي روئارڻ لاء آتي. اهي ڪيئن ٿا لکن. ياسر رستماڻي آهي، راجا ڀائي تيرا شو هم ڪهان سي ديک سڪتي هين، تمهارا شو نهين. نظر آ رها هي تيرا فيس بڪ پر ياسر رستماڻي ها ڀائي ڇا لکيو اٿئي دوست ڇا حال آهي ادا توهان جو منهنجو حال ٺيڪ آهي فقير موسيٰ پهوڙ ٺيڪ آهي اويس مهرباني سهيل سنڌي بس ڪال ڪٽڻ کڻن. راجا ڇا حال آ توهان سنڌ ٽي وي تي ڪال نٿا کڻو مان توهان جو ريگيولر ڪالر ٿيندم بس ڪال کڻن سهيل سنڌي ابا ڪال هاڻي بس تنهنجي کڻن اسان ڇا ٿا ڪري سگهون ڪجهه ڪونه ٿا ڪري سگهون مٺا ڪال جي معاملي ۾ ڀئي مان ته ڪجهه نٿو ڪري سگهان مان هتي ويٺو هوندو آهيان اندر ڪال ٻاهر ڊائريڪٽر کڻندو آهي اهو شفٽ ڪندو آهي ٽرانسفر ڪندو آهي پنهنجو ڪال سن آهي جيڪو ايندو آهي ڳالهائيندي ان سان اسلام عليڪم. وعليڪم سلام. ها ڀا. ابا راجا سان ڳالهه ڪرايو. ابا ڪير آهين؟ قربان علي رند ٿرپارڪر. ابا خوش آ. دعائون دعائون فرسٽ ڪلاس ڀاء. قربان وڃي قربان ڇا ڪندو آ تون. ادا دڪان وارو آهيان موٽر سائيڪلن جو آٽوز وارو دڪان آهي. واه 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 ٻيو ڪهڙو حال آ خوش آ ڪٿي دڪان اٿئي. سائين ٿرپارڪر تحصيل ڇاڇرو. واه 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 چلو ڀليڪار ٿا چئون توکي شو ڏسندو آ تون اسان جو. بلڪل سائين بلڪل بلڪل ڏسندو آهيان ڪال تنهنجي لڳي نه ٿي ڪڏهن اسان وٽ سروس گهٽ ٿي هجي. ها سگل خوش آهيو خير آهي. خير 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 ڪو ڪلام شلام ته ٻڌاء. ڪلام ٻڌايو آ اڄ گلو خراب ٿيو پيو آ. ها پوء اڄ ڪال ڪيئن ڪيئي گلو خراب هيو ته. ها بس ڪال يار اڄ لڳي وئي گهڻا ڏينهن ٿيا هئا جو اسان ڪال ڪرون. ها ڪرون. چلو ٺيڪ. تمام بهترين توهان جو پروگرام آ تمام بهترين فرسٽ ڪلاس اسان کي پسند اچي ٿو. مهرباني سائين مهرباني دعائن ۾ ياد. بس ابا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ويل جي ڪا ڳالهه ڪانهي ڪا ادو هيو اسان سان ويل جي اهو ويل جي ڇا ياد اچي ويو مونکي ويل جي ويل جي ڇا هيو ڪو مووي هئي ويل جي جيڪا مون ڏٺي ها. عدنان شيري خشڪ اسان سان گڏ آهي مهرباني ادا عدنان شيري تنهنجي به لک تنهنجا به لک ٿورا شير الطاف حسين بڙدي صاحب آهي اسان سان گڏ مهرباني سائين توهان جي به ۽ نادر جتوئي آهي عبدالوسيع آهي السلام عليڪم جاني وعليڪم السلام غلام مصطفيٰ ميهڙ وٽ جڏهن ايندا آهيو ميسيج جي ذريعي ته ڪو نه ڪو شاعري موڪلي ڇڏيندا ڪيو ڪا نظم هر ٽرڪ جي پويان لکيو پيو هوندي آهي شاعري، هر بس ۾ لکي پئي هوندي آهي، رڪشا جي پويان لکي پئي هوندي آهي، اها ئي لکي موڪلي ڇڏيندا ڪيو، ڪتاب نٿا پڙهو ته ڪا سٺي سهڻي شاعري موڪلي ڇڏيندا ڪيو، باقي رڳو نالو، سلام، دعا اها ته ڏاڍي ٿيندي رهندي آهي پنهنجي. سو خير ڪچهريون ڪيون ٿا، ڳالهيون وڌيون ٿا، وٺون ٿا ڪال. السلام عليڪم. هلو. وعليڪم السلام. ڪير آ؟ راجا ڀائي. راجا ڀائي. ها جي. هلو. هلو. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ هلو السلام عليڪم راجا ڀائي. وعليڪم السلام ادي وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام. هلو. هلو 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 هلو. جي ادا شنا شورو. جي جي ادي ڪٿان؟ ميرپور خاص. اي خوش آهين؟ دعائون دعائون ڪرم رب جا تائين ٻڌايو وا. آئون ٺيڪ آهيان نالو ڇا ٻڌائي شهناز؟ شهناز شورو. شهناز شورو. جي جي. چلو چلو ڀلي ڪار ٿا چئون ٽي وي کان ته پري ٿي وڃ. ٽي وي کان پري آهيون اسين به. ڇا ڪندي آ منهنجي ڀيڻ شهناز؟ ميرپور خاص. ادي ڇا ڪندي آهين؟ ادا اوهان کي دعائون ڪندا آهيون. آء صدقو پنهنجي ڀيڻ جي مٿان دعائون ڏاڍي ڏاڍيون دعائون ڪر مون کي. ڏاڍيون دعائون ڪندي آهيان الله ڪندو سدائين آباد هوندو. ها شو ڏسندي آهين منهنجو. مديني ويندو عمرو ڪندو اسان لاء دعائون گهرجو. الحمدلله الحمدلله هاڻي ڪري آيو آهيان ٻه دفعا ڪري آيو آهيان وري انشاء الله حج تي وڃبو هاڻي. آمين مبارڪون مبارڪون دل جي گهرن سان. آئون بس توکي ٻڌايومانو دعائون ڪندي آهيان سڄي زندگي رڳو توهان جي ڪال لڳي اٿم اڄ لڳائي اٿم بابا. ها چڱو ڪئي. مس کان لڳي آ مس ڪئيندا. مس ڪئي شو ڏسندي آهين منهنجو. ڏسندي آهين شو منهنجو. بابا هاڻي ڏسان پئي هينئر منهنجي سامهون ويٺو آهين پٽ. اهو ته ويٺو آهيان هونء ڏسندي آهيان روز. روز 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 ماشاءالله. ڇا سٺو لڳندو اٿئي منهنجي شو ۾. تنهنجي شو به ڇا مون کي خالي رڳو تون ٻچا سٺو لڳندو آهين. آئون سٺو لڳندو آهيان دعا دعا ڪندي ڪر امان دعا ڪندي ڪر الله سائين خوش رکي ميڪو. الله جون دعائون اٿئي رب پاڪ پروردگار جون. آمين ڪو گانو وانو ته ٻڌائي. نه ٻچا گانو ڪونه ٻڌائينداسين. سهرو ٻڌا تون سمجهه منهنجي شادي آ تون سمجهه منهنجي شادي آ سهرو ٻڌا. ايئن صدقو هجئي. پوء گهرائين ته پوء موڙ اچي ٻڌي. ها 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 بلڪل گهرائيندم تون هينئر سهرو ٻڌا. اڇا. ها. ڪهڙو بابا ڪونه ٻڌائيندو. او منهنجا راڻل تون راجا پرڻي اچ ڀلا ائين ڪو اهڙو ڪو ٻڌاء. ها. راجا منهنجو گهوٽ ٿيندو. ها ٻڌاء ٻڌاء ڪو سهرو ٻڌاء راجا جي نالي تي. راجا جي نالي تي ڪهڙو سهرو ٻڌائين راجا به ته راجا ئي هوندا آهن راجا کي ٻڌاء راڻيون ملنديون او ادي ٻڌاء ٻڌاء ٻڌاء. اڇا. الله خير ڪندو سدائين آباد هوندؤ دعائن ۾ ياد ڪجو. ها ٺيڪ آ هو هو ٻڌا ڀلا هار ته راجا جا ميرپور خاص مان گهرايان. هار راجا جا هالن مان گهرايان. هالن هاء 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 چلو دعائن ۾ ياد دعائن ۾ ياد مهرباني امان. قرب قرب لک ٿورا لک ٿورا اوهان جا اوهان شو ۾ شامل ٿيا دعائون ڏيندا آهيو ڪچهري ڪندا آهيو سٺو لڳندو آهي ڀئي اوهان سڀني جو اچڻ ۽ امان پهريون دفعو آئي هئي مهرباني اوهان ميرپورخاص مان شهناز شورو صاحبه اسان جي محفل ۾ شامل ٿي سو لک ٿورا ۽ دعائون ڏيندا ڪيو ۽ ڪجهه نه ڪجهه ٻڌائي ويندا ڪيو بس زندگي ۾ آئون چوندو آهيان مون کي ٻڌائي ويندا ڪيو آئون ڪير ٻڌندو آهي توهان جي پر آئون ٻڌندو آهيان پر مون کي ٻڌائي ويندا ڪيو السلام عليڪم. وعليڪم السلام. بسم الله بسم الله بسم الله. هيلو السلام عليڪم. وعليڪم السلام ادي فاطمه بسم الله. ٺيڪ آهيو. خوش آهيان چاڪ چڱي ڀلي. ها الله جو شڪر آهي. ڪٿي گم لڳي پئي آن. يادگيري آئي منهنجي. او هو يادگيري دل ۾ آ تون تنهنجي يادگيري ڇو نه ايندي. هون. ها. اڇا. ڪارا، نيرا، پيلا، ساوا، ڳاڙها، ڦڪا، اهي به رنگ زندگي جا رڳو اڇا. مون کي سڀني سان الائي ڳالهائيندا مان ڪاوڙجي وئي هيم مون سان ڳالهايو ڪونه ٿا نه انهي جي ڪري نه پئي ڪيان ڪال. ها اهو ڪاوڙ ۾ ڪال ڪئي ٿي اڄ. نه پئي ڪيو نه توهان مون سان ڳالهايو ڪونه ٿا ته پوء. هيڏي دير ڪير ڳالهائيندو آ. ها. هي ڪير ڳالهائي پيو باقي. ها ته ٻين سان ته ڳالهائيندا آهيو نه مون سان به ته خير خبر وٺو. ها توهان ٻڌايو ڪهڙا حال آهن توهان جا توهان خوش آهيو چاڪ آهيو چڱيون آهيو ڀليون آهيو. ها هفتو يڪو ٿي ويو آهي مان کنگهه ئي نٿي ڇڏي. کنگهه نه پئي ڇڏي ته دوا ٻوا وٺو توهان جو مڙس ڪيئن آهي اهو خوش آهي اهو نوڪري ٻوڪري تي وڃي پيو صبح جو ناشتو ٺاهي ڏيندي آهينس نه. نه مان نه ٺاهيندي آهيان. ها. پاڻ مون کي ٺاهي کارائيندو آهي. واه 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 اهڙا الله سائين مڙس سڀني کي ڏي ها. الله الله جو شڪر آهي. چلو چلو ٻيو ٻڌاء حال احوال خوش. الاهي تمام خيال رکندا آهن مون جو. ماشاءالله ماشاءالله خوش هجو آباد هجو. آئون ته راڻي وانگر ويٺي هوندي آهيان. ها چلو چلو نه نه سٺي اسان جي تون راڻي ڀيڻ آهين راڻي ماء آهين اسان جي ها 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 ٻڌاء ڪو گانو وانو ٻڌاء. ٻڌايان شعر به ٻڌايان منهنجو گانو به ٻڌو. جلدي. ها. ها. مين ڍونڍ رها هون وو شمع ميري جو هر بزم ڪو پروانا بنا the. واه. ها ها ها. ها ٻيو شعر آهي. پيار ڪي اس گهري سمندر ڪي تيز موجون مين. آ ذرا دل مين اس مين غوطا لگا لگا ڪي تو ديک. واه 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 واه. اهڙي اهڙي مان شاعري ڪندي آهيان. ها. منهنجو ٽڪ ٽڪ ٽاڪ ڏسو نه مان ايڪٽنگ به ڪندي آهيان ۽ آهي نه هو ته مونکي ٻڌايو ته سهي مان ته ائين ايڪٽنگ ڪندي آهيان جي اداس ٿيندي آهيان ته اهڙي اداس ائين ڪندي آهيان مان پنهنجي هسبينڊ کي ٻڌايان چئي ٿو واقعي تون ته ايڪٽر به آهين. ها. ها زبردست ايڪٽر سٺي آهي ڏاڍي مان ڏسندو آهيان تنهنجا ٽڪ ٽاڪ. ها مان ايڪٽنگ ايڪٽنگ تمام توهان توهان سمجهندا هوندا هي اداس هوندي مان نه هوندي آهيان پر مان ايڪٽنگ ڪندي آهيان. چلو ڪو گانو وانو ٻڌاء گانو ٻڌاء هاڻي گانو ٻڌاء هاڻي. ها هاڻ آهي نه اسان کي ڪڏهن ٿا سڄ اهو به ته ناراضگي آهي نه توهان سان توهان اسان جو انٽرويو ئي ڪونه ٿا وٺو هسبينڊ وائيف جو. نه ڇا معنيٰ توهان جو توهان چيو هيم نه توهان جو هسبينڊ به رٽائر ٿئي پوء توهان ٻنهي جو انٽرويو وٺنداسين. ٿي ويو نه هاڻ. ٿي ويو. ها تڏهن ته منهنجي خدمتون پيو ڪري. گهڻي گهڻي پينشن مليس. اڃا ڪونه ٿيو آهي پينشن جو. ها نه پينشن وينشن ملي ته پوء ظاهر سي ڳالهه آهي ائين هٿين خالي ٿوري اچبو هتي به ٿورو وري بيگ ويگ ۾ پئسا ويسا کڻي اچبا وري اهو ڪيڪ ويڪ وٺي اچبو هيڏي به ها نه هيڏي به هڪڙو پٽ پٽ ويٺو آهي پينشن ملندي ته معنيٰ ائين نظر هوندي نه. نه سائين توکي پٽ چوندو هي اسان جو پٽ آهي سچي ائين سمجهندو آهي ايترو پيار ڪندو آهي پينشن ۾ منهنجو به حصو هوندو ائين ٿوري آهي. ها ها نه اسان سڄا تنهنجا آهيون. نالي جو پٽ آهي بس پٽ آهي نالي جو پٽ. ها نالي جو پٽ بابا هي پينشن ملي ته وري حصو وصو ڏجو پٽ کي. نالي جو پٽ ڏک جي ڳالهه يا ڪجهه پريشاني ٿيندي آهي مان فون ڪندي آهيان ائين ته منهنجي اٽينڊ ئي ڪونه ٿا ڪن پوء ڪاوڙ ٿي اچي مون کي. مان ڪيڏي مهل سينٽر ۾ هوندو آهيان ڪيڏي مهل آفيس ۾ هوندو آهيان ڪنهن مهل جم ۾ هوندو آهيان. هي منهنجي شو ۾ مون سان گڏ فون هوندو آهي. سڄو ڏينهن منهنجي ڪنهن ٻئي ماڻهو وٽ هوندو آهي فون. اڇا مان هاڻ ويندس اتي ڪينيڊا هليا وينداسين اسان. ڇو؟ ها نه تو سنڀال نه پوء مون کي. بس صحيح آ. مان ٻنهين کي سنڀال ته ڪونه ويندس. نه نه الله سائين توهان کي خوش رکي دعائون ڪندا ڪيو حيدرآباد هاڻي جلدي ايندم توهان سان ملندس اچي مان ٺيڪ آ. ها توهان ملجو اسان وٽ اچجو مون کي به سڏا اسان جي به ته انٽرويو وٺو نه اسان اي ادي لائيو توکي سڏيان هينئر ٻڌائين سڀاڻي اچجان بس تون. نه نه هينئر نه پوء مان ها ته پوء جڏهن اچي ڪراچي ته پوء اچجانء اچي ڪراچي ته پوء اچجانء ڪراچي اچي ته پوء اچجانء. ها ڪراچي ايندس نه پوء ٻڌائيندس. هاڻي گهڻا منٽ ڳالهايوسين اديء سان؟ هاڻ دل خوش ٿي. ها منهنجي پنهنجي پٽ سان ڳالهائي نه پنهنجي ٻچڙي سان ڳالهائي نه هاڻ دل خوش ٿي. الله حافظ الله حافظ الله حافظ الله حافظ ست منٽ ڳالهايوسين ادي فاطمه اڃا چوندي آهين ته منهنجي ڪال تي مون سان ڳالهايو نٿا. ڇا ڪجي. هلو جي ڏاڍو پيارو گيت آهي اوهان سڀني پيارن جي لاء تعمير حسين جو آواز I hope ته توهان ضرور پسند ايندو انجواء ڪندا. تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. جو گڏجن جو گڏجن جو گڏجن ٿا سارا تنهنجي ياد ٿا ڏيارن هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. هرڻ ٿوهر ۽ وسڪارا سمجهائن بيٺا مون کي. هرڻ ٿوهر ۽ وسڪارا سمجهائن بيٺا مون کي سياڻن منجهه ويچارا هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. ڪن حيلا ۽ ڪن چارا تنهنجي اکڙين جي آڏو. ڪن حيلا ۽ ڪن چارا تنهنجي اکڙين جي آڏو. هي سڀ دنيا وارا هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. قسمت هئي اهڙي پيارا هي جيون اڪيلو آ. قسمت هئي اهڙي پيارا. هي جيون اڪيلو آ. ٿي ويا دور ڪنارا، هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. جو گڏجن، جو گڏجن، جو گڏجن ٿا سارا تنهنجي ياد ٿا ڏيارن. هي تنهائي ۽ تارا تنهنجي ياد ٿا ڏيارن. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين سان گڏ گڏ مان رات جي هن خوبصورت پهر ۾ توهان سان گڏ گڏ ۽ ميسيج تمام گهڻا آهن دوستن جا انهن کي به شامل رکڻو آهي پر ڇا ڪجي زندگي آ ڏاڍي ڏکي آ پيارا ڪڏهن ڪڏهن ميسيجن سان گڏ گڏ مان اهو چوندو آهيان ته يار مون کي ماڻهو ميسيج ڪندا آهن هاء هيلو سلام عليڪم ڪيئن آهيو تان يار ڪا سٺي سھڻي شاعري موڪلي ڇڏيو ڪا نظم موڪلي ڇڏيو ته اها مان پڙهان ته جيئن توهان کي به سٺو لڳي جيڪي ماڻهو ڏسن ٿا پروگرام انهن کي به سٺو لڳي سو خير ڪا ڳالهه ڪانهي ڪا توهان لائيو ڪال جي ٿرو به شامل ٿي سگهو ٿا اسڪرين تي ٽيليفون نمبر موجود آهي وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. سائين سائين. محبوب سائين ڇا حال آ. خوش آ مختيار رستماڻي. جي سائين محبوب سائين توهان جو نوڪر خادم توهان خوش آهيو طبيعت صحيح آ. هو ايڏي دير ڪري ٿا يار اچو هو ايڏي دير ڪري ها. سائين محبوب سائين اڄ طبيعت بلڪل ناساز هئي سو اڄ ڇا ٻڌايانو ايندا ته اسان يا سيڪنڊ ڪال هيو يا ته الله خير هاسپيٽل ڪري وينداسين. کڻائي ويا آهي ڇا ايمبولنس ۾ ايڏي ناساز هئي ڇا. هاڻي ايمبولنس ۾ ڪونه کڻائي ويا هيا بس بخار مٿي ۾ سور ٿورو موسم چينج ٿو ٿئي نه گرمي سردي مڪس ٿو ٿئي. هلو مڪس ٿو ٿئي هلو خيال رکو پنهنجو خيال رکو ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. بلڪل بلڪل توهان کي نه ٻڌائينداسين ته ٻيو وري سائين ڪهڙو پاڙي وارن کي ٻڌائينداسين. جوئي وارن کي ٻڌائينداسين ها ٻڌاء. جلايو نه جاني وڏي مهرباني. واه واه. جلايو نه جاني وڏي مهرباني بچي زندگاني وڏي مهرباني. واه واه. ڀلا ڇا ڪنداسين ڀلا چيچ پائي نئين ڪا نشاني وڏي مهرباني. واه واه. اسان جي ڪهاڻي اسان کان ٻڌو ٿا اسان جي زباني وڏي مهرباني. واه. بخاري برابر اوهان جو ئي آهي ڪريو هاڻي ها ني وڏي مهرباني. وڏي مهرباني وڏي مهرباني توهان جي به وڏي مهرباني مختيار رستماڻي. مهرباني. قرب قرب مهرباني Mukhtiar Rustamani from Wahi Pandhi regular caller آهي تمام پيارو ۽ thank you very much get well soon ڀرا ۽ الله سائين توهان کي صحت ڏي توهان جلدي ٺيڪ ٿي وڃو ۽ واقعي موسم جڏهن چينج ٿيندو آهي ته ڪا نه ڪا بيماري ڪا نه ڪا مصيبت اسان جي زندگي ۾ ضرور کڻي ايندو آهي. ته هن موسم جو خيال رکندا ڪيو. ماڻهو بدلجي ويندا آهن هي ته موسم آهي پر موسم جو خيال رکندا ڪيو ۽ موسم جڏهن بدلجي ته پنهنجو پاڻ کي ان موسم جي حساب سان پنهنجو پاڻ کي ٽرينڊ ڪندا ڪيو ته هاڻي ههڙو موسم اچڻ وارو آهي هاڻي ان حساب سان ڊريسنگ ڪرڻي آهي ان حساب سان کاڌا کائڻا آهن ته نه ته موسم توهان کي بيمار ڪري سگهي ٿو وجهي سگهي ٿو ڪنهن وڏي مصيبت ۾. سو ڪوشش ڪندا ڪيو ته صحت جو خيال رکندا ڪيو ۽ موسم جڏهن بدلجڻ وارو هجي ته ان جي حساب سان هلندا ڪيو ان حساب سان ڊريسنگ ڪندا ڪيو ۽ اسپيشلي جيڪي ننڍڙا ننڍڙا ٻارڙا آهن ٻچڙا آهن انهن جو خيال رکندا ڪيو انهن کي ان طريقي سان ان ڊريسنگ جي حوالي سان ٻڌائيندا ڪيو بزرگ جيڪي اسان جي گهرن ۾ آهن انهن جو خيال رکندا ڪيو موسم بدلجي ويندو آهي پر ڪا نه ڪا تڪليف ڪا نه ڪا پريشاني ضرور ڏئي ويندو آهي سو دل جو موسم نه بدلجڻ کپي دل جو موسم بهتر رکندا ڪيو سٺو رکندا ڪيو جڏهن دل جو موسم سٺو هوندو آهي ته پوء آٽوميٽڪلي دنيا جي هر شيء اها اسان کي سٺي لڳندي آهي جيڪي توهان چاهيندا آهيو جيڪي چوندا آهيو ته يار. اها اسان جي زندگي هيئن گذري. سو خير پروگرام جو وقت هاڻي تيزي سان پنهنجي پڄاڻي جي طرف آهي. پروگرام ۾ ويندي ويندي سٺو سٺو گيت به هلائڻو آهي ۽ اوهان کان موڪلائڻو به آهي ۽ جڏهن موڪلائيندا آهيون اوهان سان اسان ته پوء ته ٿورو ڏک ٿيندو آهي ته يار هاڻي اڄ خميس آهي سڀاڻي به شو ناهي پرينء به ناهي ترينء به ناهي ٽي ڏينهن توهان سان جيڪو آهي سو هو ٿي ويندو آهي ڇا ٿيندو آهي انتظار رهندو آهي وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. نه ڪيڏانهن هليا وڃو ٿا توهان اچو ٿا وري هليا ٿا وڃو ائين ڇو ٿا ڪيو. اسان ڪٿي هليا ٿا وڃون ماشاء الله توهان جو ايتري مصروفيات آ جو ڪال لڳي ئي نٿي. بس ادي ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي اهو ڊائلاگ وسري ويو ته اڄڪلهه گهٽ چئو ٿا. نه نه چوان ٿو چوان ٿو هاڻي آئون هاڻي هاڻي آئون اڄ کان وٺي گهڻا چوندو گهڻو دفعو چوندم ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي زبردست فيمس ٿي ويا توهان خبر اٿئي منهنجي ڀاڀي ڪندي هئي ها. اهو توهان جو شو ڏسڻ شروع ڪيائين ته منهنجي ادا کي بار بار چوندي هئي ڇا ڪجي ڇا ڪجي هو چيس تو ڪو سائيڪو ٿي وئي آهين ڇا هر وقت چئين ٿي ڇا ڪجي ڇا ڪجي. ڪيئن معنيٰ؟ بار بار هو ڪا به ڳالهه ڪري نه ته چانهه کڻي اچو کير کڻي اچو ڇا ڪجي ڇا ڪجي. مان جو چوان ٿو ڪيئن معنيٰ؟ اڙي بابا ائين معنيٰ ائين معنيٰ هن کي خبر ناهي ڪيئن معنيٰ جي. صحيح آ. ماڻهو سڌي ڳالهه ٿو ڪري پاڻي پيار ته هو اڳيو چئي ٿي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي thank you very much ٻيو ڇا حال آ ڇا ٿا ٻڌايو ڪهڙو گانو ٿا ٻڌايو اڄ پنهنجي آواز ۾. بس ٻه ٽي لائنون جيڪي اچي هڻي ڇڏنداسين. ٻڌايو ٻڌايو هڻي ڇڏيو هڻي ڇڏيو. ها ها ٻيو ادا. خير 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 سڀ سيٽ. خوش لڳو ته هاڻي سڄو ڇٽي ٿيڻ واري آهي نه شو کان جان ڇٽي. ها ٽي ڏينهن ڇٽي آهي موڪل آهي جمعو ڇنڇر آچر. سڪون جي ننڊون ڪرو. ننڊون ڪهڙون ڪرو هلو بس ڪرو توهان گانو ٻڌايو. صحيح آ. ها. تون مون کي وڻين ٿو اها ڳالهه ٻي آ ۽ توکي وڻان مان ضروري ته ناهي. آئي هائي. تون مون کي وڻين ٿو اها ڳالهه ٻي آ ۽ توکي وڻان مان ضروري ته ناهي. واھ. وساري ڇڏيو هن مصيبت ۾ مون کي آ وري ياد ڪيان مان ضروري ته ناهي. هائي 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 هائي. نه ساٿي مليو ڪو ڪڏهن روح وارو هو. اڪيلا هئاسين اڪيلا ئي آهيون ها. بس ايترو ئي. او ڀلي موت کان ٿئي مزا زندگيء جا لارا لارا لا چڱي کان چڱا ٿئي مزا زندگيء جا زماني ۾ آهي ڪڏهن يار کلڻو. زماني ۾ آهي ڪڏهن يار کلڻو. سدائين روئان مان ضروري ته ناهي هو هو آهاهاها اسان کي به گانا ياد اٿو سڀئي. جي ادا. گانا ياد اٿو مون کي ها. ها ها توهان ته ماشاءالله سنگر آهيو زبردست. سنگر پوسٽنگ ڇڏيو سنگر ٿي وڃو. بس هاڻي ڪوشش ڪيون ٿا. سڀاڻي موڪل آ. روز ٻه گهنٽا ضايع ڪيو ٿا نه ان کان بهتر بهترين سنگر ٺهي وڃو. ضايع ٿو ڪيان معنيٰ ٻه ڪلاڪ شو جو ضايع ٿو ڪيان. ها نه هاڻي اسان جهڙن ماڻهن سان مٿو ماري ماري پيو. شابس ٿئي ادي شابس ٿئي شابس ٿئي شابس ٿئي تو ئي قدر نه ڪيو ته ٻيا ڪهڙو ڪندا. بقول توهان جي سائين گهر وارا نٿا ٻڌن توهان ٻڌو ٿا. بس بند ٿا ڪيون ختم ٿا ڪيون بند ڪر ڪيمرا عرفان بند ڪر خالد شاهه. ها هينئر ته اونئين بند ڪيو مون تي احسان ناهي توهان جو. چلو خيال رکجو پنهنجو ٺيڪ آ. Thank you. ٺيڪ آ ٺيڪ آ اوڪي اوڪي الله حافظ. ادي صفيه اسان سان گڏ گڏ from Karachi thank you very much programme جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان وٺندم هاڻي اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان ته وري سومر تي اوهان سان ٿيندي ملاقات رات جو 9 بجي تيستائين پنهنجو کوڙ سارو خيال رکجو ويندي ويندي سٺو سهڻو گيت اوهان سڀني پيارن جي لاء ۽ انجواء ڪجو هن خوبصورت ٽريڪ کي آخر ۾ ويندي ويندي اسان جو پيارو هڪڙو دوست آهي مسرور راڄپر صاحب ان جي سالگرهه آهي ان کي جنم ڏينهن جون واڌايون هجن ۽ هو خوش هجي آباد هجي سدا سلامت هجي ۽ هيپي برٿ ڊي مسرور الله سائين توهان کي ڪامياب ڪري هر منزل تي هر قدم تي سو خوش هجو آباد هجو ويندي ويندي سٺو سهڻو گيت اوهان سڀني پيارن جي لاء هن ٽريڪ کي انجواء ڪجو مون کي ڏجو اجازت لو you all good night take care الله وائي. لهي ويندا جڏهن ديدار ٿيندو آ. سڀئي ڏک لهي ويندا جڏهن ديدار ٿيندو آ. ڏسي مرڪي جڏهن مون کي پرين I love you چوندو آ. سچو منهنجو پيار آ توسان اهو اقرار آ توسان مون کان سر ڀي مٺا جگري ناهي انڪار ڪو توسان توکان سوا ڪيئن جيان دلدار چوندو آ. سڀئي ڏک لهي ويندا جڏهن ديدار ٿيندو آ. آ ٺاهيو خدا تنهنجي لئه مون کي ڪندو ياد آهيان هر دعا ۾ توکي نٿو وسري دل مان نڪري هر گهڙي تنهنجي ياد آ. سچو منهنجو پيار آ توسان اهو اقرار آ توسان مون کان سر ڀي مٺا جي گهري ناهي انڪار ڪو توسان توکان سوا ڪيئن جيان دلدار چوندو آ. سڀئي ڏک لهي ويندا جڏهن ديدار ٿيندو آ. وفادار آ ملي ويو مون کي سچو پيار آ ملي ويو مون کي مان غريب خوش نصيب رب ٿيو راضي آهي. سچو منهنجو پيار آ توسان اهو اقرار آ توسان مون کان سر ڀي مٺا جي گهري ناهي انڪار ڪو توسان توکان سوا ڪيئن جيان دلدار چوندو آ. سڀئي ڏک لهي ويندا جڏهن ديدار ٿيندو آ. سڀئي ڏک لهي ويندا جڏهن ديدار ٿيندو آ. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.